ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇرىستانلىقلار ۋە ئەزىز قېرىنداشلار. ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسىنىڭ سۆھبەت ۋە مۇنازىرە پروگراممىسىغا خوش كەلدىڭلار. ئەزىز قېرىنداشلار، ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياپونىيەنىڭ توكيو شەھىرىدە ئېچىلىدىغان تۆتىنچى نۆۋەتلىك كېڭەيتىلگەن يىغىنىغا ئاز بىر ۋاقىت قالدى. خىتايغا بىۋاسىتە قوشنا بولغان، دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك سانائەت ۋە ئىقتىساد دۆلىتى بولغان ياپونىيەنىڭ پايتەختى توكيودا چاقىرىلىۋاتقان بۇ قېتىمقى تۆتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ كېڭەيتىلگەن يىغىنى ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى خەلقىمىزنىڭ دىققىتىنى قوزغىماقتا. بىز بۈگۈن ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى ۋە ئۇيغۇرىستان ئازادلىق نەشرىياتى بولۇش سالاھىيىتىمىز بىلەن بۇ يىغىننىڭ مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشىنى ئۈمىد قىلىمىز. بۈگۈنكى بۇ سۆھبەت ۋە مۇنازىرە پروگراممىمىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى، يەنى بۇ قېتىم ياپونىيەدە ئېچىلىدىغان بۇ يىغىننىڭ ئەھمىيىتى ئۈستىدە بىر سۆھبەت ۋە مۇنازىرە پروگراممىسى ئۇيۇشتۇردۇق. بۈگۈنكى بۇ پروگراممىمىزغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچى ئەزاسى، سىياسىي ئوبزورچى، مۇستەقىل تەتقىقاتچى پەرھات يۇرۇڭقاش ئەپەندىم، ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ رەئىسى ئوسمانجان تۇرسۇن ئەپەندى، ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇرېھىمجان، خوش كەلدىڭلار. ئەزىز قېرىنداشلار، 2006-يىلى 27-نويابىر ميۇنخېن شەھىرىدە چاقىرىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىككىنچى نۆۋەتلىك يىغىنىدا رابىيە خانىم رەئىس بولۇپ سايلانغان. بۇ قېتىمقى تۆتىنچى قېتىملىق قۇرۇلتايدا يەنە رابىيە خانىمنىڭ قايتا رەئىس بولۇش ۋە ياكى ۋەزىپىسىدىن ئىستېپا بېرىش ھەققىدە ۋە قۇرۇلتاينىڭ رەھبەرلىك كادروسىنىڭ ياشلاشتۇرۇش ھەققىدە تۈرلۈك پىكىر ۋە سۆزلەر يەنە ئېقىپ يۈرمەكتە تورلاردا. ھۆرمەتلىك پەرھات يۇرۇڭقاش ئەپەندىم، سىز بۇ پىكىر ۋە كۆزقاراشلارغا قانداق قارايسىز؟ ئالدى بىلەن ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. بىزنى ئاتايىتەن مانا بۇ بۈگۈنكى سۆھبەت پروگراممىلىرىغا تەقدىم ئالاھىدە تەكلىپ قىلغىنىڭ ئۈچۈن، شۇنداقلا ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىغىمۇ، بۇ تور، تېلېۋىزىيە تورىنى باشقۇرۇۋاتقان ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىغىمۇ ئالاھىدە مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. خوش، ھۆرمەتلىك ئالىمجان ئەپەندىم، ئەمدى سىزنىڭ سوئالىڭىزغا كەلسەك، بۇ سوئال ناھايىتى نازۇك، ناھايىتى پىرىنسىپال بىر سوئال. ھەقىقەتەن ناھايىتى نازۇك بىر سوئال. بۇ سوئالمۇ ئىنسانلارنى جىددىي ئويلاندۇرۇشقا تېگىشلىك بىر سوئال. سىزنىڭ بۇ سوئالىڭىزمۇ ھازىر پۈتۈن چەت ئەللەردە ياشاۋاتقان ئۇيغۇر خەلقىنى، ئاۋام خەلقىمىزنى پەۋقۇلئاددە قىزىقتۇرۇۋاتقان، بۇنىڭغا جاۋاب ئىزدەۋاتقان بىر سوئال. بۇ سوئالىڭىزغا جاۋاب بېرىشتىن بۇرۇن مەن ئالدى بىلەن تۈنۈگۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى سابىق رەئىسى ھەم بىزنىڭكى مىللىي ئۇستازلىرىمىزنىڭ بىرى بولغان مۆھتەرەم ئەركىن ئالپتېكىن ئەپەندىم بىلەن ئۆتكۈزگەن بىر كىچىك بىر سۆھبەتنىڭكى جەريانىنى مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ ئولتۇرۇپ، بۇ تېلېۋىزىيە كۆرگۈچىلىرىمىزگە قايتا بىر قىسقىچە بىر بايان قىلىپ ئۆتۈشنى ناھايىتى ماقۇل كۆردۈم. چۈنكى مۆھتەرەم ئەركىن ئالپتېكىن ئەپەندىمنىڭكى تۈنۈگۈنكى ئېلىپ بارغان بىر كىچىك سۆھبەتتە قىلغان بايانلىرى سىزنىڭ سوئالىڭىزغا بەلگىلىك دەرىجىدە جاۋاب بولالايدۇ دەپ قارايمەن. بەلكىم سىزنىڭمۇ خەۋىرىڭىز بولسا كېرەك، قېرىنداشلىرىمىزنىڭكى تۈنۈگۈن بۇ يەردە بىر توي بولغان، گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىدە. توي مۇراسىمى جەريانىدا ئەركىن ئالپتېكىن ئەپەندىممۇ تويغا كەلگەنكەن، توي جەريانىدا بىز مۆھتەرەم ئەركىن ئالپتېكىن ئەپەندىم بىلەن بىر 10-15 ئۇيغۇر قىسقىچە بىر سۆھبەت ئۆتكۈزۈش ئىمكانىيىتىمىز بولۇپ قالدى. بۇ نۆۋەت ياپونىيەدە چاقىرىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تۆتىنچى نۆۋەتلىك ئومۇمىي ۋەكىللەر يىغىنى ھەققىدە. ئەمدى بۇ يەردە ئەركىن ئەپەندىم بىزگە شۇ گەپنى قىلدى. مېنى ھازىر بۇ تۆتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا مېنى تەكلىپ قىلىۋاتىدۇ قۇرۇلتاي رەھبەرلىرى. مەن بېرىشنى قارار قىلدىم بۇ قېتىمقى ياپونىيەدە چاقىرىلغان قۇرۇلتايغا. بىرلىك، ئىتتىپاقلىق، باراۋەرلىكنى نامايان قىلىش مەقسىتىدە. ئەمما مەن بۇ قېتىمقى يىغىنغا بېرىشتىن بۇرۇن مېنى يىغىنغا تەكلىپ قىلغان قۇرۇلتاينىڭ بىر قىسىم رەھبەرلىرىگىمۇ ئۈچ دانە شەرتىمنى ئوتتۇرىغا قويدۇم. مەن بۇ ئۈچ شەرتىمنى بېرىپ، قۇرۇلتاي جەريانىدىمۇ قۇرۇلتايغا قاتناشقان بارلىق ۋەكىللەرگە بۇ ئۈچ شەرتىمنى قايتا تەكرارلىماقچىمەن، دېدى ھەم بۇ ئۆزىنىڭ بۇ ئۈچ شەرتىنى تۆۋەندىكىدەك تىزىپ كەلدى. بىرىنچىسى، دېدى، بۇ قېتىم ناۋادا مىللىي رەھبىرىمىز رابىيە خانىم يەنە قايتا ئۆزىنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسلىكىگە نامزات قىلىپ كۆرسەتسە، بىز پۈتۈن ۋەكىللەر ھېچقانداق تالاش-تارتىشسىز بىردەك ئاۋاز بىلەن يەنە رابىيە خانىمنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى داۋاملىق رەئىس بولۇشىنى پۈتۈن كۈچىمىز بىلەن قوللىشىمىز كېرەك. بۇنى رەئىس قىلىپ سايلىشىمىز كېرەك. بۇ بىر شەرتىم. ئىككىنچىسى، ئەمدى رابىيە خانىم، ھازىر مەن ئىككى نۆۋەت رەئىس بولدۇم 6 يىل. بوپتۇ، بۇدا رەئىسلىكنى باشقىلار قىلسۇن ۋە ياكى ياشلاردىن بىرسى چىقىپ، بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسلىك ۋەزىپىسىنى ئادا قىلسۇن، مەن تۇتۇپ تۇراي، دەپ، بۇنىڭ پىكرىدە چىڭ تۇرۇۋالغان تەقدىردە، ئۇ ۋاقتىدا پۈتۈن ۋەكىللەر چوقۇم رابىيە خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا كىمنى رەئىس قىلىپ نامزات قىلىپ كۆرسەتسە، مۇۋاپىق كۆرسە، ھەممىمىز بۇنىڭغا ھېچقانداق ئېتىراز بىلدۈرمەي، چوقۇم ھەممىمىز رابىيە خانىم كۆرسەتكەن، رابىيە خانىم قوللىغان، رابىيە خانىم تاللىغان نامزاتنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى قىلىپ سايلىشىمىز كېرەك. بۇنىڭدا ھەممىمىز بىردەك بولۇشىمىز كېرەك. بۇ ئىككىنچى شەرتىم. ئۈچىنچى شەرتنى سورىغان ۋاقتىمىزدا، ئۈچىنچى شەرتى جەڭ-جېدەل بولماسلىقى كېرەك. بولۇپمۇ سايلام جەريانىدا، تەشكىلىي ئاپپاراتلارنى تۇرغۇزۇش جەريانىدا جەڭ-جېدەل بولماسلىقى كېرەك. چۈنكى بۇ قېتىمقى يىغىن، خىتاي ئىزچىل تۈردە بۇنىڭغا ناھايىتى بۇزغۇنچىلىق قىلىۋاتقان، خەلقىمىز يېقىندىن ناھايىتى كۆزىتىپ تۇرۇۋاتقان ناھايىتى تارىخىي ئەھمىيەتكە ئىگە بىر يىغىن. بۇ قېتىمقى قۇرۇلتىيىمىز مىللىي ھەرىكىتىمىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى تەرەققىيات يۆنىلىشىگە، خەلقىمىزنىڭ ئومۇمىي تەقدىرىگە ناھايىتى زور تەسىر كۆرسىتىدىغان بىر يىغىن دېدى. مەن تۈنۈگۈن مەنلا ئەمەس، بۇ ئەركىن، مۆھتەرەم ئۇستازىمىز ئەركىن ئالپتېكىن ئەپەندىمنىڭكى بۇ ئۈچ شەرتىنى، قىسقا، ناھايىتى قىسقا، ئىخچام ئۈچ شەرتنى ئاڭلىغاندىن كېيىن، ئاشۇ يەردىكىلەرنىڭ ھەممىمىز ناھايىتى ئالاھىدە مەمنۇن بولدۇق، سۆيۈندۇق. ئالىم ئەپەندىم. دېمەك، يۇقىرىدا دەپ ئۆتكىنىمىزدەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەسلىھەتچىسى ئەركىن ئالپتېكىن ئەپەندىم ناھايىتى ياخشى بىر، يەنە بىر خەلقىمىزگە، يەنە قۇرۇلتاينىڭ ئېچىلىشىنىڭ ھارپىسىدا بىر ماساژ بېرىپتۇ. بىز يەنە بۇنى قانداق چۈشىنىشىمىز مۇمكىن، يەنە بۇ ماساژنى؟ بۇ مەسىلەن، ئەمدى بۇ ئەركىن ئالپتېكىن ئەپەندىم بىلىسىز، بىزنىڭ ئۇيغۇر خەلقى ئىچىدىن يېتىشىپ چىققان بىر سىياسىيون ھەم دىپلومات. ئەركىن ئەپەندىم ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭكى كەلگۈسى تەرەققىيات يۆنىلىشىنى ئالدىن مۆلچەرلىيەلەيدۇ. بىزنىڭ داۋايىمىزنىڭكى كەلگۈسى يۆنىلىشىنى ئالدىن مۆلچەرلىيەلەيدۇ. بۇ ئۆزى بىر پىشقان، تەجرىبىلىك بىر سىياسىيون بولغىنى ئۈچۈن، شۇڭا بۇ يەردە رابىيە خانىمنىڭكى مىللىي ھەرىكىتىمىزدىكى ئورنىنىڭ مۇھىملىقىنى ئالدىن كۆرۈپ يەتكەن. يەنى ئالدىن كۆرۈپ يەتكەن. بۇ مېنىڭ قارىشىمچە بولغاندا، بىلىسىز، رابىيە خانىم پەقەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى ئەمەس، پۈتۈن ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭكى رەھبىرى. ئالدى بىلەن ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ رەھبىرى. دېمەك، رابىيە خانىمنىڭكى ئۇيغۇر مىللىي ھەرىكىتىدىكى رەھبەرلىك، لىدەرلىك ئورنى ھەم ۋەتەن ئىچى ۋە سىرتىدىكى پۈتۈن خەلقىمىز، خەلقئارا جامائەتچىلىك تولۇق ئېتىراپ قىلغان، مۇئەييەنلەشتۈرگەن، جەزملەشتۈرگەن. ھەتتا خىتاي ھاكىمىيىتى يەنە ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭكى، ئۇيغۇر خەلقىنىڭ ئەشەددىي دۈشمىنى ھېسابلانغان خىتاي ھاكىمىيىتىمۇ رابىيە خانىمنىڭكى لىدەرلىك، رەھبەرلىك ئورنىنى ئېتىراپ قىلىشقا، تەن ئېلىشقا مەجبۇر بولغان. شۇنىڭ ئۈچۈن قاراپ بېقىڭ، پۈتۈن رابىيە خانىم چىققاندىن كېيىن ئاساسەن ھۇجۇم نىشانىنى، تىل ئۇچىنى باشقىلارغا ئەمەس، رابىيە خانىمغا، مىللىي ھەرىكىتىمىزنىڭ رەھبىرى رابىيە خانىمغا قارىتىپ كېلىۋاتىدۇ. مۇشۇ نۇقتىنىڭ ئۆزىدىنلا خىتاي ھاكىمىيىتىنىڭكى رابىيە خانىمنى ئەڭ چوڭ رەقىبى، ئەڭ چوڭ دۈشمىنى دەپ قارىغانلىقىنى، تاللىغانلىقىنى، مۇجەسسەملەشتۈرگەنلىكىنى بىلىۋالغىلى بولىدۇ. بۇنداق بىر شارائىتتا رابىيە خانىم ئاۋۋال مەن بايا دەپ ئۆتتۈم، ئاۋۋال ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ رەھبىرى، ئۇنىڭدىن قالسا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى. بۇ يەردە رابىيە خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسى بولۇپ سايلانغاندىن كېيىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى خەلقئارادىكى، خەلقىمىز ئىچىدىكى ۋەكىللىك سالاھىيىتى، يەنى ئۇيغۇر مىللىي ھەرىكىتىگە ۋەكىل قىلىش سالاھىيىتى، ۋەكىللىك سالاھىيىتى تېخىمۇ كۈچەيدى، تېخىمۇ جانلاندى. پۈتۈن خەلقىمىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رابىيە خانىمنىڭ رەئىسلىكىدىن كېيىنكى ۋەكىللىك سالاھىيىتىنى ئېتىراپ قىلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مەركىزىي تەشكىلاتلىق فۇنكسىيونى ئاشتى. رابىيە خانىمنىڭكى شۇنداق كۈچلۈك بىر لىدەرنىڭكى، شۇنداق بىر كۈچلۈك رەھبەرنىڭ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا رەئىس بولۇشى بىلەن. رەئىس بولغاندىن كېيىن. دېمەك، بۇ يەردە ئەگەرچەندە، مەنمۇ شۇنداق ئويلايمەن، ئەگەرچەندە بىز رابىيە خانىمنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسلىكىدىن ئايرىساق، ئەگەرچەندە رابىيە خانىم يا ئۇ سەۋەب بىلەن، يا ئوبيېكتىپ، سۇبيېكتىپ سەۋەب بىلەن ۋە ياكى ھەر قانداق بىر باشقا سەۋەبلەر بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رەئىسلىكىدىن ئايرىلىپ قالسا، بۇ يەردە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ۋەكىللىك سالاھىيىتى ئېغىر دەرىجىدە داۋالغۇشقا ئۇچرايدۇ. ئېغىر شەكىلدە داۋالغۇشقا ئۇچرايدۇ. يەنە شۇنداقلا، بىز بۇ يەردە ئەگەر رابىيە خانىم رەئىسلىككە نامزات بولۇپ، بۇ يەردە باشقا بىر تاسادىپىي بەزى ئەھۋاللار تۈپەيلىدىن بۇنىڭ ئەھمىيىتىنى، رابىيە خانىمنىڭكى مىللىي ھەرىكىتىمىزدىكى رەھبەرلىك، ۋەكىللىك ئورنىنى تولۇق كۆرۈپ يېتەلمىگەن، تونۇپ يېتەلمىگەن بەزى تەلتەكلەرنىڭكى سەۋەبى تۈپەيلىدىن رابىيە خانىم بۇ يەردە ئوتتۇرىغا باشقا بىر نامزات چىقىپ قالغان تەقدىردىمۇ، ئۇ نامزاتنىڭ رەئىس بولغاندىن كېيىن تاسادىپىي بىر سايلىنىپ قالسىمۇ، سايلىنالىشى مۇمكىن ئەمەس زاتەن. ئەگەر تاسادىپىي سايلىنىپ قالغان تەقدىردىمۇ، ئۇنىڭكى، يەنى قۇرۇلتاينىڭكى رەئىسلىكىدە داۋاملىق ئۇزۇن مۇددەت تۇرالىشى مۇمكىن ئەمەس. چۈنكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رابىيە خانىمنىڭكى، مىللىي رەھبىرىمىزنىڭكى، لىدېرىمىزنىڭكى قوللىشىدىن ئايرىلىپ قالسا، ئۇنىڭغا سايلانغان بىر رەئىس رابىيە خانىمنىڭكى تەستىقىدىن، ماقۇللۇقىدىن، قوللىشىدىن ئۆتمىسە، دېمەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەركەزلىك سالاھىيىتىمۇ داۋالغۇپ قالىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۇ يەردە ۋەكىللىك سالاھىيىتىمۇ ئېغىر داۋالغۇشقا ئۇچرايدۇ. بۇ يەردە ئۇنىڭغا رەئىس بولغان ئىنساننىڭكىمۇ بۇ يەردە رەئىس دېگەن بىر سالاھىيىتىنىڭكى ئۆزىمۇ ئېغىر دەرىجىدە بۇ يەردە دەخلى-تەرۇزغا ئۇچرايدۇ. دېمەك، بىز، مەن ئويلايمەن، ئەركىن ئالپتېكىن ئەپەندىمۇ بۇلارنى كۆزدە تۇتقان ھالدا، مېنىڭچە، بۇلارنى كۆزدە تۇتقان ۋاقتىدا رابىيە خانىمنىڭكى مىللىي ھەرىكىتىمىزدىكى، مىللىي داۋادىكى ئورنى، مۇھىملىقى، زۆرۈرلۈكىنى كۆزدە تۇتقان ۋاقتىدا، تۇتقان ھالدا بۇ يۇقىرىقى ئۈچ شەرتنى قويدى دەپ قارايمەن. بۇنى، مېنىڭچە، ئۇيغۇر مىللىي ھەرىكىتى بىلەن شۇغۇللىنىۋاتقان ئەقلى سېلىم، ئەقىل ھوشى جايىدا، شۇنداقلا ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭكى تەقدىرىگە، خەلقىمىزنىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلۈۋاتقان پۈتۈن ئەلسۆيەر، ۋەتەنسۆيەر خەلقىمىز بۇنى ناھايىتى توغرا چۈشىنىپ، تونۇپ يېتىدۇ دېگەن چۈشەنچىدىمەن. پەرھات ئەپەندىم، كۆپ رەھمەت. ئەلۋەتتە، بىز ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسى بولۇشى بىلەن، ئەركىن ئەپەندىمنىڭ، يەنى ئاشۇ توي سورۇندا جامائەتكە، يەنى خەلقىمىزگە بەرگەن بۇ چاقىرىقىدىن ياكى مېساژىدىن بىزمۇ خوش بولدۇق، بىر رەھمەت ئېيتىمىز. ھۆرمەتلىك ئابدۇرېھىمجان، ئەگەر مۇشۇ ھازىر ئەمدى يۇقىرىدا پەرھات ئەپەندىم چۈشەندۈرۈپ ئۆتۈپ كەتتى. يەنى رابىيە خانىمنىڭ رەئىسلىكىگە قارشى، يەنى ئۆزىنى رەئىسلىك نامزاتىغا كۆرسىتىۋاتقانلار بار دېيىلسە، يەنى رابىيە خانىمسىز بۇ داۋانىڭ ئىستىقبال تەرەققىياتى قانداق بولار، مەسىلەن؟ سىز قانداق قارايسىز؟ ئەمدى توردىكى مەسىلىلەرگە كەلسەك، ھەر قېتىم بۇ نۆۋەتلا، يەنى ياپونىيەگە چاقىرىلماقچى بولغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تۆتىنچى قېتىملىق يىغىنىدا رابىيە قادىر خانىمنىڭكى قايتا رەئىس بولۇپ، يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسلىكىنى داۋاملاشتۇرۇشىغا نىسبەتەن بەزەنلەرنىڭكى ھېلىقى ئىككى قېتىمدىن ئارتۇق تەكرار رەئىس بولۇپ كەلسە بولمايدۇ، ئۈچىنچى قېتىم رەئىس بولسا بولمايدۇ دېگەن بۇ پىكىرلىرى ھېلىقى دېموكراتىك سايلام شەكلى بويىچە ئوتتۇرىغا قويۇلۇۋاتقان پىكىر ئەمەس. نېمىشقا دېگەندە، رابىيە قادىر خانىم تېخى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىس بولۇشتىن بۇرۇنلا بۇنداق قارشى پىكىرلەر ئوتتۇرىغا چىققان. بىز شۇ ۋاقىتتا، مەيلى ئىسىم بىلەن بولايلى، مەيلى تەخەللۇس بىلەن بولايلى، ئىزچىل بۇ رابىيە قادىر خانىمنى قوللاپ قىلىپ تۇردۇق. ھەم رابىيە قادىر خانىمغا قارشى ئوتتۇرىغا چىقىۋاتقان پىكىرلەرگە رەددىيە قىلىپ كەلدۇق. ھازىرغىچە شۇنداق داۋاملىشىپ كېلىۋاتىدۇ بۇ ئىشلار. دېمەك، رابىيە قادىر خانىمنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا رەئىس بولۇش مەسىلىلىرى ۋە ئۇنىڭدىن چېكىنىش ياكى چېكىندۈرۈش مەسىلىلىرى ئۇيغۇر مىللىتىنىڭ ئىرادىسى ئەمەس. بىرىنچى بولۇپ. بۇ پەقەت خىتاينىڭ ئارزۇسى. ئەگەر رابىيە قادىر خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا رەئىس بولغاندىن كېيىن، شۇ تەشكىلىي ئىشلاردا، مەسىلەن، بەزەنلەرنىڭكى ھېلىقى نارازى بولغانلىرىدەك، رابىيە قادىر خانىم قاتتىق قوللۇق قىلىۋاتىدۇ بىزگە، قوپاللىق قىلىۋاتىدۇ دېگەندەك، نارازى بولغاندەك مۇنداق سەۋەبلەر بىلەن خانىمنىڭكى يەنە قايتا رەئىس بولۇشىغا قارشى بىر پىكىرلەر ئوتتۇرىغا چىقىۋاتقان بولسا، بۇ بىر يېڭىلىق دەپ قارىساق بولىدۇ. ئەمما رابىيە قادىر خانىم چەت ئەلگە چىقىپ، 4-5 ئايدىن كېيىنلا بۇ ھەرىكەت قوزغالغان، پىكىر قوزغالغان. رابىيە قادىر خانىم تېخى رەئىس بولۇشتىن بۇرۇنلا ئەرۋاھ دېگەن بىر تەخەللۇسنى مەركەز قىلىپ چىققان، شۇنىڭ ياغى ھازىرغىچە داۋاملىشىپ كېلىۋاتىدۇ. ئەمدى بۇنى، خوش، نورمال پىكىر دەپ قارىمايمىز. رابىيە قادىر خانىمنىڭكى رەئىسلىكىدىن، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسلىكىدىن چېكىنىشنى تەلەپ قىلىۋاتقانلارنىڭكى پىكرى، بۇ ھەرگىزمۇ ئۇيغۇر خەلقىنىڭ ئىرادىسى بىلەن، مىللىي ھەرىكەتنىڭ ئىرادىسى بىلەن، دېموكراتىك ئېقىمنىڭكى تەقەززاسى بىلەن ئوتتۇرىغا چىقىۋاتقان پىكىر ئەمەس. بۇ بىر مەسىلە. ئەمدى رابىيە قادىر خانىمنىڭكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسلىكىدىن چېكىنگەن چاغدا، ئەگەر تاسادىپىي، ھېلى سىز پەرھات يالىڭقاش ئەپەندىمدىن سورىغانغا ئوخشاش، تاسادىپىي بىر چېكىنىش ئەھۋالى يۈز بەرسە، بۇ زىيان كىمگە بولىدۇ دېگەن چاغدا، پۈتۈن ئۇيغۇر مىللىتىگە بولىدۇ زىيان. بۇ زىياننىڭكى يەنە تەسەۋۋۇر قىلىش ناھايىتى زور مەسىلە بۇ. بىرىنچى بولۇپ، بىزنىڭكى چەت ئەلدە ئېلىپ بېرىۋاتقان ۋەتەن دەۋالىرىمىز پۈتۈنلەي چېكىنىدۇ. رابىيە قادىر خانىم مۇشۇ قۇرۇلتاينىڭ رەئىسلىكىدىن بىر قەدەم چېكىنگەن چاغدا، ۋەزىپىدىن چېكىنىپ، ئۇنىڭ ئورنىغا باشقا مەيلى قانچىلىك قابىلىيەتلىك شەخسلەر بولۇپ كەتسۇن، رەئىس بولۇشتىن قەتئىينەزەر، بۇ دەۋا بىر قەدەم چېكىنىدۇ. نېمىشقا دېگەن چاغدا رابىيە قادىر، بۇ ھازىرقى بىزنىڭ ئۇيغۇر دەۋاسىنىڭكى بۇنچىلىك تەرەققىي قىلىپ، يەنى ئۇيغۇر دېسە رابىيە قادىر خانىم، رابىيە قادىر خانىم دېسە ئۇيغۇر دەپ ئىنتېرنېتلەردىن شۇنداق ئېچىلىدۇ. گۇگلدىن بولسۇن، فېيسبۇكتىن بولسۇن، قاتار تورلارغا كىرىپ ئىزدىسە مۇشۇنداق چىقىدۇ. يەنى پۈتۈن دۇنيا مۇجەسسەم بىر ھالەتتە چۈشىنىۋاتىدۇ. ئۇيغۇر دېگەن گەپ بىلەن رابىيە قادىر خانىم دېگەن ئاتالغۇ، ئاندىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەن بۇ مەركەزدە چەمبەرچاس بولۇپ كەتكەن. بۇنى ئايرىپ، رابىيە قادىر خانىمنىڭ ئۆزىنى قۇرۇلتاينىڭ رەئىسلىكىدىن چېكىندۈرۈپ ياكى پەخرىي بىر داھىي قىلىپ، ئالدىنقى يىللاردا ئاشۇنداق بىر تەسەۋۋۇرلار ئوتتۇرىغا قويۇلۇپتىكەن، قۇرۇلتاينىڭكى ئىچىدىكى بەزەن رەھبەرلەر تەرىپىدىن. پەخرىي بىر شەخس بولۇپ بەرسە، تەشكىلاتنى تۆۋەندىكىلەر ئېلىپ ماڭسۇن، رەئىس بولۇپ، ئۇ بولۇپ، بۇ بولۇپ دېگەندەك تەكلىپلەر بېرىلگەنىكەن. بۇنداق بولغان كۈندىن باشلاپ، بىرىنچى بولۇپ چەت ئەلدە دەۋانىڭ ئىچىدە داۋالغۇش بولىدۇ. رابىيە قادىر خانىم چېكىنگەندىن كېيىنلا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭمۇ ئۇيغۇر دەۋاسىغا، يەنى ھەقىقىي ۋەكىللىك قىلىدىغان سالاھىيەت ئورنىدىن بىر قەدەر تەۋرىنىدۇ بۇ. نېمىشقا دېگەندە، رابىيە قادىر خانىم رەئىس بولۇشتىن بۇرۇنمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بارتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ دۇنياغا چىقالمىغان. شۇ ۋاقىتتا شۇنداق ياخشى ئەربابلىرىمىز بۇ ئىشقا مەسئۇل بولغان، ئەمما رابىيە قادىر خانىم رەئىس بولغاندىن كېيىنكىدەك ئۇنداق تەرەققىيات بولمىغان. بۇنىڭدىن كېيىن بەلكىم تەرەققىيات يەنە ئالغا قاراپ مېڭىشى مۇمكىن. ئەمما يەنە بىر تەسەۋۋۇر قىلىدىغان بىر تەرەپ بار. مەسىلەن، رابىيە قادىر خانىم بۇ قېتىم، مەيلى بۇ قېتىم بولسۇن يا ئۆتكەنكى قېتىملاردا بولسۇن، قۇرۇلتاينىڭ رەئىسلىكىدىن چېكىنگەن بولسا، بۇ خىتايغا چوڭ بىر كوزۇر بولىدىكەن. خىتاي نېمە دەيدۇ چاغدا، ۋەتەندىكى خەلقىمىزغا ھەر خىل تەشۋىقات ۋاسىتىلىرى بىلەن، مانا، چەت ئەلدىكى مىللىي بۆلگۈنچىلەر ئۆزىنىڭكى، يەنى ماڭىدىغان يولى مۇشۇ يەردە توختىدى. يەنى بۇ قانداق تەسىر كۆرسەتكەن چاغدا، رابىيە قادىر خانىمنى نۇر بەكرىمگە ئېيتقان، مەسىلەن. رابىيە قادىرنىڭ ئۆزىنى ئۇرۇپ قالغان شاشقاندەك ھالغا چۈشۈرمەي. ئاشۇنىڭ ئۆزى نەق بىر مەيدانغا چىققان بولىدۇ. ئاندىن كېيىن چەت ئەلدىكى مىللىي بۆلگۈنچىلەر پارچىلاندى دېگەننى خەلقىمىزگە چۈشەندۈرىدۇ، مەسىلەن. ھازىر ۋەتەن ئىچىدىكى پۈتۈن خەلقىمىز رابىيە قادىر خانىمدىن ئۈمىدلىنىدۇ. رابىيە قادىر خانىم چېكىندى دېگەندىن كېيىن، خىتاي بۇ يەردە ئەلۋەتتە شۇنداق دەيدۇكى، چەت ئەلدىكى مىللىي بۆلگۈنچىلەرنىڭ ئىچىگە يوشۇرغان بىزنىڭ ئادەملىرىمىز، خىزمەتكەشلەر رابىيە قادىرنى بۇ سەپتىن چېكىندۈردى. ئەمدى بۇلارنىڭكى قىلىدىغان ئىشى بىتچىت بولۇپ كېتىدۇ دەپ خىتاي مانداق شەكىلدە ئۇقتۇرىدۇ. خەلقىمىز چاقنى دەيدىغاندىن كېيىن، بۇ دەۋانىڭ ئىچىدە بىز ئۈمىد كۈتۈۋاتقان ئاشۇ دەۋانىڭ ئىچىدە رەسمىي خىتاينىڭ قولى باركەن، ھەي، سىز قانداق قىلامىز بۇ ئىشنى دەپ يامان ئۈمىدسىزلىككە چۈشىدۇ. خەلقىمىز خىتاي يەنە ئاشۇنچىلىك نەتىجىلەرگە ئېرىشىدۇ. يامان تەسەۋۋۇر قىلىش تەس. خەلقىمىزگە نۇرغۇنلىغان زىياننى كەلتۈرۈپ چىقىرىدۇ. شۇڭا بۇ ئادەملەر ھازىر بەلكىم خىتاي ئۆزى يېزىۋاتقاندۇ. خىتاينىڭ ئادەملىرى، مەسىلەن، خىتاي ئەلچىخانىلىرى ئۇ پىكىرنى ئوتتۇرىغا قويۇۋاتقاندۇ. رابىيە قادىر زادى چېكىنىشى كېرەك، ئىستېپا بېرىشى كېرەك دېگەن ھەر تۈرلۈك بىر نەرسىلەر چىقىۋاتىدۇ تورلاردا. ئەمما بىز توردىكى نەرسىلەرگە ئۇنچىۋالا ھېلىقى دىققەت قىلىپ كېتىشنىڭمۇ زۆرۈرىيىتى يوق. ئۇخراپ كېتىشنىڭ زۆرۈرىيىتى يوق. ئىسىم بىلەن يازمىغان، مەسىلەن، ئوچۇق ئادرېس بىلەن يازمىغان ياكى مەشھۇر بولغان، خەلقىمىز مەلۇم جەھەتتىن تونۇلغان بىر تەخەللۇس بىلەن يېزىلمىغان، ئۇنداق ئېلىپ قاچتى پىكىرلەرنىڭ ئۆزىگە قايغۇرۇپ، كاللا قوتۇرۇپ، بۇنداق قىلىپ كېتىشنىڭ ھاجىتى يوق. مەسىلە تەشكىلاتنىڭ ئىچىدە. مەسىلە، توردىكى نەرسىلەر، ئۇ، مانا ئېيتقان چاغدا، رابىيە قادىر خانىمغا قارشى ئوتتۇرىغا قويۇۋاتقان پىكىرلەر ئۇيغۇر ھەرىكىتىنىڭكى تەرەققىياتىغا قارشى قويغان پىكىر. ئۇيغۇرىستاننىڭكى، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا قارشى ئوتتۇرىغا قويۇلغان پىكىر بۇ. ئۇ ئېلىپ قاچتى پىكىرلەر. ئەمما مەسىلە تەشكىلاتنىڭ ئىچىدە. ئەگەر تەشكىلاتنىڭ ئىچىدىكى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدىكى مۇھىم ۋەزىپە ئالغان شەخسلەرنىڭ ئۆزى شۇنى قوبۇل قىلىپ قالغان بولسا، رابىيە قادىر خانىم چېكىنگەن بولسا ياكى پەخرىي شەخس بولۇپ كەتكەن بولسا، بۇنىڭ ئورنىغا چەت ئەلدە ئوقۇغان، قابىلىيەتلىك، ياخشى ئادەم بولغان بولسا دەپ، مۇشۇ چۈشەنچىگە تەشكىلاتنىڭ ئىچىدىكىلەر كېلىپ قالغان بولسا، بۇ خەتەرلىك مەسىلە. توردىكى مەسىلە مۇھىم ئەمەس. مەسىلەن، يېقىندا ۋەتىنىم ئورگ تورىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئۆزگەرتىلگەن نىزامنامىسى دەپ بىر نەرسە ئېلان قىلىندى. ئېلان قىلىنغاندىن كېيىن، بۇ بىرەر ئىككى ھەپتىدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئورگان تور بېتىدە بۇنىڭغا قارشى بىر ئىزاھات بېرىلدى. بۇنى ئاساسلىق خىتاينىڭ ئويناۋاتقان ئويۇنى دەپ. مەسىلەن، رابىيە قادىر خانىمنىڭكى تەلەپپۇز شەكلىدە بىر ئىستېپانامە ئېلان قىلىندى، مەسىلەن، ۋەتىنىم ئورگ ئېلان قىلىندى. ئۇنىڭ كېيىن ئامېرىكانىڭ تور بېتىدە ئېلان قىلىندى. ئۇنىڭغىمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇ خىتاي ئويناۋاتقان ساختا بىر ئويۇن، ھىيلە-مىكىر، ئاگاھ بولۇڭلار دەپ ئۇنى ئېلان قىلدى. ماقۇل، بۇ سىرتتىكى مەسىلە، توردا ئېلان قىلىنغان نەرسىلەرگە نىسبەتەن دۇنيا بۇ ھېلىقى خىتاينىڭ ئويناۋاتقان ئويۇنى دەپ ئىزاھات بېرىدىكەنمىز. ئەمما تەشكىلاتنىڭ ئىچىدە رەبىيە قادىر خانىمغا قارشى نىزامنامىلارنى تۈرلۈك ئۆزگەرتىپ، مەسىلەن، ئۆز مەنپەئەتىگە قايىللاشتۇرۇپ، بىر قېتىم بولسا ئانداق ئۆزگەرتىپ، يەنە بىر قېتىم ئۆزىگە ھوقۇق، پالان ھوقۇق ماڭا كەلسە بوپتىكەن دەپ ئويلىغانلىق قىلىپ، مانداق ئۆزگەرتىپ، بۇنداق ئوينىغان بولسا، ئاندىن كېيىن رەبىيە قادىر خانىمنىڭكى بۇ قېتىم رەئىس بولۇشىدىن بىر قەدەر چېكىنىپ تۇرسا دەيدىغان بۇنداق چۈشەنچە كەلگەن بولسا، بۇ نېمە دەيمىز ئەمدى؟ بۇنىمۇ خىتاينىڭ ئويۇنى دەيمىزمۇ ياكى دېموكراتىيە دەيمىزمۇ؟ مەسىلە نەدە؟ شۇڭا تۈپ مەسىلە تەشكىلاتنىڭ ئىچىدە. ئەمما يىغىپ ئېيتقان چاغدا رابىيە قادىر خانىمنىڭكى قۇرۇلتاينىڭ رەئىسلىكىدىن چېكىنسە، رابىيە قادىر خانىم ھېچقانداق بىر زىيانغا ئۇچرىمايدۇ. يەنە ئۇ سالاھىيىتى ئاشۇنداق مېڭىۋېرىدۇ. ئۆز ئالدىغا بىر مەلۇم بىر تەشكىلات شەكىللىنىشى مۇمكىن، ياكى بولماي ئۆزىنىڭ ھازىرقى مەۋجۇت بولۇۋاتقان فوندى جەمئىيەتنىڭكى نامى بىلەن ھەرىكەت قىلىشى مۇمكىن، ياكى بولماي ئۆزىنىڭ رابىيە قادىر دېگەن بىر ئىسمى بىلەن، ئاشۇ سالاھىيەت بىلەن بۇ دەۋانى يەنە ئۆز ئالدىغا بىر دېموكراتىك يالغۇز شەخس بولۇپ، قەھرىمان بولۇپ، ئۆزىنىڭ قوللىغۇچىلىرى بىلەن ئېلىپ مېڭىشى مۇمكىن. ئەمما تارتىدىغان زىياننى كىم تارتىدۇ دېگەن چاغدا بىر تەشكىلات تارتىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دېگەن بىر كوللېكتىپ، ئۇ زىياننى تارتىدۇ. ئاندىن كېيىن ۋەتەننىڭ ئىچىدىكى خەلقىمىز زىياننى تارتىدۇ. ئەمدى بۇ بىزنىڭكى چەت ئەلدە كۈتۈۋاتقان، بۇ بىزنى قۇتقۇزىدىغان، بىزنى ئازاد قىلىدىغان، بىزنىڭ دەرد ئەھۋالىمىزنى دۇنياغا ئاڭلىتىدىغان بۇ تەشكىلاتىمىز، بىزنىڭكى لىدېرىمىزنى تەشكىلاتتىن چېكىندۈرۈپتۇ. بۇ تەشكىلاتنىڭ ئىچىدە جەزمەن خىتاينىڭ قولى باركەن دەيدىغان بۇ تونۇشقا كېلىپ قالسا، خەلقىمىز ئاجايىپ ئۈمىدسىزلىنىدۇ. ئاندىن كېيىن ئادەم ئۈمىدسىزلەنگەن چاغدا نېمە بولىدۇ چاغدا؟ ئۆزى خالىغاننى قىلىدىغان بولىدۇ. يا تەسلىم بولىدۇ، روھىي تەسلىم بولۇپ كېتىدۇ خەلقىمىز، ئۈمىدسىزلەنگەندىن كېيىن. يا بولمايدۇ، ئۇدۇل كەلگەن تامغا ئۈسۈپ، باش ئېرىلىدۇ. شۇڭا بۇ مۇمكىن ئەمەس. ئۇ مېنىڭ چۈشەنچەمدە ئەمەس، چەت ئەلدىكى ئاشۇ، يەنى ساغلام بىر ئۇيغۇرنىڭكى چۈشەنچىسىدە رەبىيە قادىر خانىمنىڭكى بۇ قۇرۇلتاينىڭ رەئىسلىكىدىن چېكىنىپ كەتسە بولدى. ئىككى قېتىم رەئىس بولۇپ بولدى، ئۈچىنچى قېتىم بولسا دېموكراتىك ئۇسۇلغا توغرا كەلمەيدۇ. بۇنداق چۈشىنىش ئۇ نورمال بىر ئۇيغۇرنىڭ چۈشەنچىسى ئەمەس بۇ. مەن شۇنداق قارايمەن. رەھمەت. ئابدۇرېھىمجان ئەپەندىمگە كۆپ رەھمەت. دېمەك، رابىيە قادىر خانىم يەنە ئۇيغۇر مىللىي ئازادلىق ھەرىكىتىنىڭ ئاچقۇچى دېگەن بولىدۇ. يەنە رابىيە قادىر خانىم يەنە ئۇيغۇر مىللىتىنىڭ ئۈمىدى ۋە ئارزۇسى. ئەلۋەتتە، رابىيە قادىر خانىمسىز، يەنى ئۇيغۇر مىللىي ئازادلىق ھەرىكىتىنىڭ كېلەچىكىنى تەسەۋۋۇر قىلىش، يەنى مۇمكىن ئەمەس دېگەن خۇلاسە چىقىدۇ بۇنىڭدىن. ئەلۋەتتە، يەنە ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ رەئىسى ئوسمانجان تۇرسۇن ئەپەندىمۇ بۈگۈن بۇ سۆھبەت مۇنازىرە پروگراممىمىزغا قېتىلدى. سىز قانداق قارايسىز، ئوسمانجان تۇرسۇن ئەپەندى؟ بۇ قېتىمقى يىغىنغا بارىسىز ھەرھالدا. ئەلۋەتتە، يۇقىرىدا پەرھات ئەپەندىم بىلەن ئابدۇرېھىمجان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى نۆۋەتلىك يىغىنىدا رابىيە قادىر خانىمنىڭ رەئىسلىك مەسىلىسى ئۈستىدە بولۇۋاتقان ئىنتېرنېتتىكى دەتالاشلار ھەم شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدىكى دەتالاشلار ئۈستىدە بىرەر قۇر چۈشەنچە بېرىپ ئۆتتى. بۇ پىرىنسىپ جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، چەت ئەلدە بىزنىڭ قىلىۋاتقان سىياسىي پائالىيەتلىرىمىزنىڭ، مىللىي ھەرىكەتلىرىمىزنىڭ ئەڭ ئاخىرقى نىشانى ئەسلى 1933-يىلى ھەم 44-يىلى ۋەتىنىمىز ئۇيغۇرىستاندا قۇرۇلغان ئىككى قېتىملىق جۇمھۇرىيەتنى ئەسلىگە كەلتۈرۈش. بىر جۇمھۇرىيەتنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن ئۇ جۇمھۇرىيەتنىڭ يوقالغانلىقىنى ياكى شۇ جۇمھۇرىيەتنىڭ قۇرۇلغانلىقىنى ئەينى ۋاقىتتا دۇنيا خەلقىگە ئېتىراپ قىلغۇزۇش يەنە ئەڭ مۇھىم ھالقىلىق مەسىلە. دېمەك، رابىيە قادىر خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولغان كۈندىن باشلاپ، بۈگۈنگىچە قىلىۋاتقان بارلىق، مەيلى كىشىلىك ھوقۇق، ئىنسان ھەقلىرى دەيلى، مەيلى مىللىي ھەرىكەت دەيلى، ھەر خىل پائالىيەتچىلىرىمىز ھەر خىل ئىسىملارنى قويدى. ئەلۋەتتە، قىلىۋاتقان سۆزى ھەم بولۇۋاتقان ئورۇنغا قاراپ قويۇلغان ئىسىملارنىڭ ھەممىسى توغرا. ئەمما ئاخىرقى مەقسىتى مۇشۇ دۆلەتنى ئەسلىگە كەلتۈرۈش بولغىنى ئۈچۈن بىرىنچى قېتىملىق ئۆزىنىڭ كۈرەش نىشانىسى ئۇيغۇرنى خەلقئارا سىياسىي سەھنىدە تونۇتۇش بولدى. دېمەك، ھازىر رابىيە قادىر خانىمنىڭ 6 يىللىق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى بولۇش جەريانىدا ئۇيغۇر دېگەن بۇ مىللەتنى، يەنى ئاشۇ بىزنىڭكى ئۇيغۇرىستان خەلقىنىڭ ئىككى قېتىملىق جۇمھۇرىيەت قۇرغانلىقىنى ھەم بۈگۈنكى كۈندىمۇ خىتاي تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن ئىنسانىيەت قېلىپىدىن چىققان زۇلۇم بىلەن زۇلۇم ئاستىدا ئىڭراۋاتقانلىقىنى دۇنيا خەلقى بىلدى. دېمەك، رابىيە قادىر خانىم ئۇيغۇرنى خەلقئارا سىياسىي سەھنىدە تونۇتۇش، يەنى ئۇيغۇر دېسە مۇنداق بىر مىللەت باركەن دېگەن بىر تونۇتۇش دەۋرىنى تاماملاپ ئۆتتى. ئەمدى تونۇتۇشتىن كېيىنكى يەنە بىر ئۇنىڭدىن مۇھىم بولغان قەدەم باسقۇچ، خەلقئارا سىياسىي كۈچلەرنىڭ ياردىمىنى ئېلىپ، مۇشۇ سىياسىي كۈچلەرنىڭ ياردىمى ھەم قوللاپ-قۇۋۋەتلىشى ئاستىدا ئۇيغۇرىستان دۆلىتىنى بىر قېتىم ئەسلىگە كەلتۈرۈش ھەرىكىتى باشلىنىدۇ. يەنى بۇ قېتىم ئەمدى قۇرۇلتاينىڭ كېيىنكى پائالىيىتى، ئەلۋەتتە، بۇنىڭ دۆلەتچىلىك ھەرىكىتى بولىدۇ. خوش، مۇنداق ھالقىلىق، يەنى دۆلەت قۇرۇشىمىزنى، دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈشنىڭ ئىككىنچى مۇھىم ھالقىسى بولغان ياردەم ئېلىش باسقۇچىدا خەلقئاراغا ئۇيغۇرنى تونۇتقان بىر لىدېرنى، ئۇيغۇر داۋاسىدىن ئايرىۋېتىش، بۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئەڭ ئاخىرقى ياكى ئەڭ ئاخىرقى نىشانى مۇشۇ. دېمەك، رابىيە قادىر خانىمدىن قۇرۇلتاينى تارتىۋالسا ياكى رابىيە قادىر خانىم قۇرۇلتاينىڭ رەئىسلىكىدىن يىراقلاشتۇرسا، ئۇ چاغدا چەت ئەلدىكى سىياسىي پائالىيەتچىلەرنىڭ قىلىدىغان ئىشى نېمە بولىدۇ دېسە، ئۇ چاغدا خەلقئارا سىياسىي كۈچلەرنىڭ ياردىمىنى قولغا كەلتۈرۈش ئەمەس، ئۆزىنىڭ ئورنىنى ساقلاپ قېلىشتىنمۇ قىيىن بىر ئەھۋالغا چۈشىدۇ. چۈنكى باياتىن ئابدۇرېھىمجان ئەپەندى يۇقىرىدا ناھايىتى ياخشى سۆزلەپ ئۆتتى. چۈنكى ۋەتەندىكى خەلقنىڭ ئىچىدە ئۈمىدسىزلىك پەيدا بولىدۇ. چەت ئەلدىكى سىياسىي پائالىيەتچىلەر ھەم سىياسىي ھەرىكەت ئوتتۇرىسىدا تېخىمۇ چوڭ قالايمىقانچىلىق كېلىپ چىقىدۇ. دېمەك، ئەسلى خىتاي مۇشۇ مەقسەتكە يەتمەكچى. دېمەك، بىزنىڭ بۇندىن كېيىنكى يەنە 6 يىل ياكى 10 يىلدا خەلقئارا سىياسىي كۈچنىڭ ياردىمىنى ئېلىپ، بۇ ياردەم ئاساسىدا ئۇيغۇرىستان دۆلىتىنىڭ ئەسلىگە كېلىشىگە قانۇنىي شەرت-شارائىتنى ھازىرلايدىغان بىر بازىنى بۇزۇۋېتىش. ئۇ چاغدا بىز پۈتۈنلەي ئىچكى جېدەل بولۇپ پاتىمىز. ئىچكى جېدەل بولۇپ پاتقاندىن كېيىن خىتاي مۇشۇ نەرسىنى كونترول قىلىپ، چەت ئەلدىكى داۋانى مۇشۇ سۈپەتتە كونترول قىلماقچى. يەنى بۇ داۋانى يوق قىلمايدۇ، ئۆلتۈرمەيدۇ، تۇتۇپ تۇرىدۇ. ئەمما ئالغا سىلجىشقا داۋاملىق توسقۇنلۇق قىلىدۇ دەپ قارايمەن. ئوسمانجان تۇرسۇن ئەپەندى، كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى خۇلاسە قىلدىڭىز. پەرھات يۇرۇڭباش ئەپەندىم، مۇشۇ، يەنى ئۆتكەن ئۈچىنچى قېتىملىق قۇرۇلتاينىڭ ئېچىلىش ھارپىسىدىمۇ يەنە ئوخشاش سۆز-چۆچەكلەر، يەنى تورلاردا ۋە ياكى بۇ ئۇيغۇرلارنىڭ سۆھبەت دۇنياسىدا تارقىلىپ يۈردى. يەنى رابىيە قادىر خانىم رەئىس بولغاندىن كېيىن داۋا پارچىلىنىپ كەتتى. رابىيە قادىر خانىم رەئىس بولغاندىن كېيىن داۋا ئاجىزلاپ كەتتى. ۋە ياكى رابىيە قادىر خانىمنىڭ 10 خاتالىقى دېگەنگە ئوخشاش بۇ تور دۇنياسىدا ۋە ياكى ئۇيغۇرلارنىڭ ئوتتۇرىسىدا تۈرلۈك گەپ-سۆز، ئىغۋالار تارقاپ يۈردى. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئەلۋەتتە، بۇ توغرۇلۇق. مېنىڭچە، بۇ بىز مىللىتىمىزمۇ يېقىندىن ياغى كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. زاتەن بۇ رابىيە خانىم خىتاينىڭ زىندانىدىن قۇتۇلۇپ چىققان 2005-يىلدىن ھازىرغىچە بۇ خىل پىتنە-پاساتلار ئىزچىل تۈردە داۋام قىلىپ كېلىۋاتىدۇ. ئەمدى ھەر قېتىم مۇشۇنداق چوڭ بىر ئۇيغۇرلار مۇنبەرگە، مەرىكىگە ھازىرلىنىۋاتقان، سىياسىي مەرىكىگە ھازىرلىنىۋاتقان مۇشۇنداق بىر پەيتلەردە، مەسىلەن، ئۆتكەن قېتىم ئالىي كېڭەش يىغىنىنىڭ ھارپىسىدىمۇ شۇ بولدى. ئامېرىكىدىكى ئۈچىنچى نۆۋەتلىك ۋەكىللەر قۇرۇلتىيى ھارپىسىدىمۇ ئوخشاش ئىش بولدى. بۇ دەقىقە ياپونىيەدە ئېچىلىدىغان يىغىن ھارپىسىدىمۇ ئوخشاش ئىش بولۇۋاتىدۇ، ئوخشاش تەكرارلىنىۋاتىدۇ. ھۇجۇم نىشانى ئوخشاش، رابىيە خانىم يەنە مىللىي ھەرىكىتىمىز رەھبىرى. تۆھمەت، پىتنە-پاساتلار يەنە ئوخشاش. بۇنىڭكى مەنبەلىرى يەنە ئوخشاش. بۇنىڭدا ئۆزگىرىش بولغىنى يوق. بۇنى نائىب ئابدۇرېھىمجان نائىب ئوبدان شەرھلەپ ئۆتتى. ھازىر ئەگەرچە بىزنىڭكى مىللىي ھەرىكىتىمىز دەپ يېقىن تەرەققىيات تارىخىغا قارايدىغان بولساق، مەيلى تەشكىلىي جەھەتتىن بولسۇن، داۋانى ئاڭلىتىش نۇقتىسى جەھەتتىن بولسۇن، ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن ۋە باشقا جەھەتلەردىن بولسۇن، بۇ نېمىلەردە رابىيە خانىمنىڭ بوينىغا ئاتىلغان ئاتالمىش چوڭ خاتالىق، ئاتالمىش سىز بايا ساناپ ئۆتكەن ئاتالمىش خاتالىق، كەمچىلىكلەرنىڭكى دەل ئەكسىچە بولدى. بۇنىڭ دەل ئەكسىچە بولغانلىقىنى كۆرۈپ يېتەلەيمىز. مەيلى تەشكىلىي جەھەتتىن بولسۇن، داۋانى ئاڭلىتىش نۇقتىئى نەزىرى جەھەتتىن بولسۇن، ئۇيغۇر داۋاسىنىڭ تونۇلۇشى جەھەتتىن بولسۇن، پۈتۈنلەي ئەكسىچە بىر نېمە بولدى. ئۇيغۇر مىللىي ھەرىكىتى ھېچبىر زامان بۈگۈنكىدەك، يەنى رابىيە خانىمنىڭ دەۋرىدىكىدەك، بۈگۈنكىدەك بۇنداق زور بىر بىرلىك، ئىتتىپاقلىققا ئىگە بولۇپ باقمىغان. ئۇيغۇر مىللىي ھەرىكىتى ھېچبىر زامان بۈگۈن رابىيە خانىم رەھبەرلىك قىلىۋاتقان دەۋردىكىدەك ھېچبىر زامان خەلقئارادا بۇنداق چوڭ قەدەملەرنى تاشلاپ باققان ئەمەس، بۇنداق تونۇلۇپ باققان ئەمەس. بىلمەي ئۆتۈپ كەتكەن 60 يىل ئۇيغۇر دېگەن مىللەت نېمە دېگەن. ئۇيغۇر دېگەن مىللەتنى پۈتۈن خەلقئارا دۇنيا جامائەتچىلىكى بىلمەي ئۆتۈپ كەتكەن. ھېچبىر زامان ئۇيغۇر مىللىي ھەرىكىتى رابىيە خانىم دەۋرىدىكىدەك ئىقتىسادىي جەھەتتىن بۇنداق ھېچ بولمىسا ئۆزىگە ئۆزى تايىنىدىغان بەلگىلىك دائىرە ئىچىدە ئىقتىسادىي جەھەتتە ئۆزى مۇستەقىل ھەرىكەت قىلىدىغان بىر ھالغا كەلگەن ئەمەس. توغرا. بۇ پۈتۈنلەي ھەقىقەت، پۈتۈنلەي ئەمەلىيەت. بەزىلەر دەيدۇ، رابىيە خانىم بۇ چىققان قۇرۇلتاي رەئىسى بولغاندىن كېيىن پارچىلىنىش بولدى، داۋاغا نېمە بولغاندىن كېيىن بۆلۈنۈش بولۇپ كەتتى، تەشكىلاتلارنىڭ سانى كۆپىيىپ كەتتى، ئۇ بولدى، بۇ بولدى. يا ئويلاپ باقايلى، بىز ھازىر تۇرۇۋاتقان گېرمانىيەدە ھازىر ئالتە-يەتتە تەشكىلات بار. بۇ تەشكىلاتنىڭ ھەممىسى دېگۈدەك رابىيە خانىم تۈرمىدە يېتىۋاتقان ۋاقتىدا قۇرۇلغان تەشكىلات. شۇ يەردىمۇ شۇ ۋاقىتتا مۇشۇ يەردە رەھبەرلىرىمىز بارتتى، لىدەرلىك نامزاتلىرىمىز بارتتى. شۇلار بار شارائىتتا مۇشۇ يەردە بۆلۈنۈش پەيدا بولۇپ، ئالتە يەتتە تەشكىلات قۇرۇلدى. سۈرگۈندىكى شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى، ئۇ رابىيە خانىم چىققاندىن كېيىن قۇرۇلغان نەرسىمىتى ئۇ؟ 2004تە قۇرۇلدى، رابىيە خانىم تۈرمىدە يېتىۋاتقان، خىتاينىڭكى ئازابىنى چېكىۋاتقان ۋاقىتتا قۇرۇلدى. نېمىدە؟ شۇ ۋاقىتتا ئۇيغۇر مىللىي ھەرىكىتىمۇ بارتتى، ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ رەھبەرلىرىمۇ بارتتى بۇ يەردە. تۈركىيەدە يەتتە-سەككىز تەشكىلات رابىيە خانىم تۈرمىدە يېتىۋاتقان ۋاقتىدا قۇرۇلۇپ بولغان تەشكىلاتلارتتى. دۇنيانىڭ ھەممە يەرلىرىدىكى تەشكىلاتلار شۇ. رابىيە خانىم چىققاندىن كېيىن قانداق بىر چوڭ بىر بۆلۈنۈش بولدى؟ قانداق بىر نېمە بولدى؟ قۇرۇلتاي تەشكىلىي جەھەتتىنمۇ كۈچەيدى. قاراپ باقايلى، ھازىرغا قەدەر، ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بەزىدە كۆڭلىدە ئېتىراپ قىلمىسىمۇ، ئەمما كۆڭلىدە ئېتىراپ قىلىدىغان، يەنى قۇرۇلتاينىڭ سىرتىدا قالغان پۈتۈن تەشكىلاتلار كۆڭلىدىن ئېتىراپ قىلىدىغان بىر مەركىزىي ۋەكىل خاراكتېرلىك بىر تەشكىلاتقا ئايلاندى. چۈنكى بۇنىڭ بېشىدا رابىيە خانىم بولغىنى ئۈچۈن. ھازىر مەيلى مەسىلەن، ساناپ كېلەيلى. بۇ مائارىپ، شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى دەيلى. ۋە شۇنىڭغا ئوخشىغان، مەيلى شەرقىي تۈركىستان سۈرگۈن ھۆكۈمىتىمۇ دەيلى. ھېچقايسىسى رابىيە خانىمنىڭ ئۇيغۇر مىللىي ھەرىكىتىدىكى رەھبەرلىك، ۋەكىللىك سالاھىيىتىنى ئىنكار قىلغىنى يوق ئاشكارا. ئۇنىڭدىن بۇرۇنقى رەھبەرلىرىمىز ئىنكار قىلغان. ئەمما رابىيە خانىمنى بىرسى ئىنكار قىلىپ باقمىسا، ئاشكارا چىقىپ بىزنىڭ رەھبىرىمىز ئەمەس دەپ. مەن ئەخمەت ئىگەمبەردى ئەپەندىم بىلەن نەچچە قېتىم كۆرۈشتۈم. بۇ رابىيە خانىمنىڭكى رەھبەرلىك سالاھىيىتىنى ئېتىراپ قىلىدىغانلىقىنى، رابىيە خانىمنىڭ داۋا قوشۇۋاتقان تۆھپىسىنى تولۇق مۇئەييەنلەشتۈرىدىغانلىقىنى، گەرچە ئېلىپ بېرىۋاتقان ئۇسۇل، شەكلى، تاكتىكىسى ئوخشىمىسىمۇ، ئەمما ھەر زامان رابىيە خانىمنى قوللايدىغانلىقىنى، قۇۋۋەتلەيدىغانلىقىنى نەچچە قېتىم ئۆز ئاغزى بىلەن دېدى ماڭا، مەن ئاڭلىدىم بۇنى. مائارىپ، شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى ۋە شۇنىڭغا ئوخشاش قۇرۇلتاي سىرتىدا قالغان باشقا كۈچلەرگىمۇ قاراپ باقايلى. ئۇلارنىڭ پوزىتسىيىسىمۇ رابىيە خانىمغا نىسبەتەن پەۋقۇلئاددە ھۆرمىتى بار. رابىيە خانىمنى بىزنىڭ مىللىي رەھبىرىمىز دەپ ئېتىراپ قىلغىلى بۇ يەردە. شۇڭا بۇ يەردە قوپۇپ، ھېچبىر زامان ئۇيغۇر مىللىي ھەرىكىتى بۈگۈنكىدەك بىر رەھبەر ئاستىدا بۇ دەرىجىدە، يۈكسەك دەرىجىدە بىرىكىشىپ باقمىغان. بىز كۆرىمىز، مەسىلەن، 1933-يىلنىڭ ئاخىرىدا، 34-تۇنجى جۇمھۇرىيىتىمىز مەغلۇپ بولغاندىن كېيىن، ئەڭ دەسلەپتە مامەت ئىمىن بۇغرا چىقتى، خوتەن خەلىپىسى. مامەت ئىمىن بۇغرا چىقتى. ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل مۇجادىلە قىلدى، كەينىدىن 3-4 يىلدىن كېيىن، 37-يىلى مەھمۇد مۇھىدى چىقتى. بۇلار ئىككىسى بىرلىشەلمىدىمۇ؟ ھىندىستان، كەشمىر، ئافغانىستاندا كۈرەش قىلىۋاتقان ۋاقتىدا. ئۇنداق بىر بىرلىشىش بولمىدى. ھەممىسى ئۆز ئالدىغا ھەرىكەت ئېلىپ باردى. ئاخىرى قوپۇپ مەھمۇد مۇھىدى ياپونىيەگە كەتتى. ياپونىيەگە يىغىلالمىدى، ياپونىيەگە بىر تەشكىلات قۇردى. مامەت ئىمىن بۇغرا خىتايغا كەتتى. بىرسى ياپونىيەگە كەتتى، بىرسى خىتايغا كەتتى. 1949-يىلى يەنە خىتاينىڭكى زۇلمىدىن قېچىپ، بىر مۇنچە رەھبەرلىرىمىز، مەرھۇم رەھبەرلىرىمىزدىن ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مۇھەممەت ئىمىن بۇغرالارنىڭكى باشلامچىلىقىدا چىقتى. چەت ئەلدىن چىققاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ چوڭ بىر ئالاھىدە بىر بىرلىشىش بولغىنى يوق. مەمتىمىن بۇغرا ئەپەندىم بىلەن ئەيسا ئەپەندىم ئوتتۇرىسىدىمۇ نۇرغۇن سۈركىلىشلەر بولدى. بۇ نۇرغۇن بۆلۈنۈشلەر بولدى. 1992-يىلى پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلار ئىستانبۇلدا تۇنجى قېتىم يىغىلىپ، شەرقىي تۈركىستان خەلقئارا، تۇنجى نۆۋەتلىك شەرقىي تۈركىستان خەلقئارا مىللىي قۇرۇلتايىنى ئاچتى. ئۇ قۇرۇلتاي ئېچىلدى. ئېچىلىپ 4-5 ئايدىن كېيىن قۇرۇلتاي يوقاپ كەتتى. يوق ئۇ قۇرۇلتاي ھېچقانداق. بىر 11 ماددىلىق بىر قارارنى ئېلان قىلدى، ئۇ قۇرۇلتاي يوق. ئۇ قۇرۇلتاينىڭكى ئۇ ۋەكىللىك خاراكتېرى ئۇ ياقتا تۇرسۇن، مەۋجۇتلۇقىمۇ يوقاپ كەتتى. 1998-يىلى تۈركىيەدە يەتتە-سەككىز تەشكىلات بىرلىشىپ شەرقىي تۈركىستان مىللىي مەركىزىنى قۇردى. مىللىي مەركەزنى قۇرغاندىن كېيىن بۇ يەردە تەشكىلاتلارنىڭ يەنە 60-70%ى مىللىي مەركەزنىڭ سىرتىدا قېلىپ قالدى. ئۇنىمۇ تولۇق ئېتىراپ قىلىشقا، قوللاشقا ئېرىشكەن ئۇمۇ مەركىزىي تەشكىلات بولالمىدى. 1996-يىلى بىز، مەنمۇ شۇنىڭ قۇرغۇچىلىرىنىڭ بىرى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ياشلار قۇرۇلتىيىنى قۇردۇق. ئەمما يەنە بەزى رەھبەرلەرنىڭكى، بىزنىڭكى مىللىي شۇ ۋاقىتتىكى مەۋجۇت لىدېرىمىزنىڭكى، رەھبىرىمىزنىڭكى قوللىشىغا، ئېتىراپ قىلىشىغا ئېرىشمىگىنىمىز ئۈچۈن بىزمۇ ۋەكىللىك سالاھىيىتىگە ئىگە بولالمىدۇق. 1999-يىلى شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى قۇرۇلدى. قۇرۇلغاندىن كېيىن، ميۇنخېندا قۇرۇلغاندىن كېيىن، بۇ يەردە مەرھۇم ئەيسا يۈسۈپ ئالپتېكىندىن كېيىن بىزنىڭكى چەت ئەللەردە مىللىي ھەرىكىتىمىزدە ئەمدى بۇ يەردە لىدېرلىك سالاھىيىتى بار، سۈپىتى بار بىردىنبىر ئىنسان مۆھتەرەم ئەركىن ئالپتېكىن ئەپەندىمدى. ئەركىن ئالپتېكىن ئەپەندىمنىڭ مەيلى ئۇ سەۋەبتىن بولسۇن، بۇ سەۋەبتىن بولسۇن، ئەركىن ئالپتېكىن ئەپەندىمنىڭ قوللىشىغا، ھىمايىسىگە ئېرىشەلمىگىنى ئۈچۈن 1999-يىلدىكى شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىمۇ يەنە ۋەكىللىك سالاھىيىتىگە ئىگە بولالمىدى. مەركىزىي تەشكىلاتلىق سالاھىيىتىگە ئىگە بولالمىدى. بۇ ھەقىقەت. ئۇنداق بولغاندا قانداق بولدى؟ 1996-يىلى قۇرۇلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ياشلار قۇرۇلتىيى بىلەن 99-يىلدىكى شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيى بىرلىشىپ، شۇ ۋاقتىدىكى مەۋجۇت لىدېرىمىزنى بۇنىڭغا رەئىس قىلىپ تۇرۇپ، ئىككى قۇرۇلتاي بىرلەشكەندىن كېيىن، يېرىم يارتى بولسىمۇ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىر ۋەكىللىك سالاھىيىتىگە، مەركەزلىك سالاھىيەتكە ئىگە بولدى. 2004 بولدىمۇ؟ 2004 قۇرۇلدى. 2004 قۇرۇلدى. ئەمدى بۇ رابىيە خانىم 2005-يىلى خىتاينىڭ تۈرمىسىدىن چىقتى. سىز بايا ئەسكەرتىپ ئۆتتىڭىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2004-يىلى قۇرۇلدى. رابىيە خانىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قۇرۇلغان ۋاقىت، رەئىس بولغان ۋاقتىدا بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قانداق بىر ۋەزىيەتتە ئىدى؟ ئىككى قۇرۇلتاي يېڭى بىرلەشكەن. ئىككى قۇرۇلتاي بىرلەشكەن ۋاقتىدا قۇرۇلتىيىمىزنىڭكى ھېسابىدا 1 دوللارمۇ يوقتى. تەشكىلىي جەھەتتىن قانداقتى؟ شۇ ۋاقتىدا 2004-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلغان ۋاقتىدا، ۋاي ياشاشتۇرىمىز، بىر شامال چىققان شۇ ۋاقتىدا. كىم تەرىپىدىن چىقىرىلدى بۇ شامال، بىلمەيمىز. ۋاي دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ياشاشتۇرۇشىمىز كېرەك، ياشاشتۇرۇشىمىز كېرەك دېگەن شوئار ئاستىدا بۇ يەردە نۇرغۇن پېشقەدەملەر تەتقىق قىلدى. ھەتتا بەزى پېشقەدەملەر قۇرۇلتايغىمۇ ۋەكىل سۈپىتىدە تەكلىپ قىلىنمىدى. مەسىلەن، سابىت ئابدۇراخمانلار بار، ئەخمەت ئىگەمبەردىلەر بار. ئەخمەت ئىگەمبەردىنىڭ ئىقتىسادىي شارائىتى ئىنتايىن ناچار. بىز بىلەپ تارتىپ بېرەيلى، ما ئادەم ئىنتايىن مۇھىم. بۇ ئادەمنى بۇ يەرگە چاقىرمىساق بولمايدۇ دەپ تۇرۇپ، شۇ ۋاقىتتا بىز بۇنىڭغا قاتتىق توغرىلار بولدى. ئەمما قانداقكىن بىر سەۋەب بىلەن ئۇ ئادەم چاقىرىلمىدى. جىددىي قارالمىدى. ئۇنداق بولغاندا قانداق بولدى؟ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قارارىنىڭ ئالدىدا ئەخمەت ئىگەمبەردىنىڭ پىرېزىدېنتلىقىدا شەرقىي تۈركىستان سۈرگۈندە ھۆكۈمىتى قۇرۇلدى. بىز شۇ ۋاقتىدا ھەممىنى باغرىمىزغا باسالمىدۇق. ئەلۋەتتە، مەن بۇ يەردە بۇرۇنقى رابىيە خانىمدىن بۇرۇنقى رەھبەرلىرىمىزنى، ئۇلارنى ئەيىبلەش، تەنقىدلەش مەقسىتىدە دەۋاتمايمەن. بىز پەقەت ھەقىقەت نۇقتىسىدىن، يەنى بىر سېلىشتۇرما بولسۇن. بۇ تارىختىن ساۋاق ئالايلى، تەجرىبىلەرنى ھاسىل قىلايلى. يەنە تەكرارلىنىۋەرمىسۇن بىزنىڭ بۇ تارىخىمىز، تراگېدىيىمىز دېگەن مەقسەتتە بۇنى ئېيتىپ كېلىۋاتىمەن. بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى 2004-يىلى قۇرۇلغان ۋاقتىدا شۇنداق تەشكىلىي جەھەتتە ئىنتايىن بىر ئاجىز، بىچارە بىر ۋەزىيەتتە ئىدى. ئىقتىسادىي جەھەتتە ئىنتايىن بىچارە بىر ۋەزىيەتتە ئىدى. تەشكىلىي جەھەتتىن قارايدىغان بولساق، ئىختىساس ئىگىلىرى ئىنتايىن ئاز. نۇرغۇن بۇرۇنقى شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتاي، شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭكى ئاساسلىق رەھبەرلىرىنىڭ ھەممىسى بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلغان ۋاقتىدا ۋەزىپە ئالمىدى، ۋەزىپە ئېلىشنى رەت قىلدى ياكى بولمىسا ۋەزىپە ئېلىپ بولغاندىن كېيىن بۇرۇقتىن بولۇپ ئىستېپا چىقىپ كەتتى. مەسىلەن، شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ رەئىسى ئەنۋەرجان ئەپەندى ۋەزىپە ئالمىدى 2004-يىلدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا. تۇنجى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا. مۇئاۋىن رەئىس بولغانكەن، مانا 2-3 ئايدىن كېيىن ئىستېپا چىقىپ كەتتى. مۇئاۋىن رەئىس بولدى، 2-3 ئايدىن كېيىن ئىستېپا چىقىپ كەتتى، ۋەزىپە ئالغان ئۇنىمىدى. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە ئەسقەرجان ئىجرا كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئىستېپا چىقىپ كەتتى. ئۇنىڭدىن كېيىن بەلكىم باشقا قېرىنداشلىرىمىز كومىتېتلار بار. مەنمۇ بىر كومىتېتنىڭكى مەسئۇلى ئىدىم، ئىستېپا چىقىپ كەتتۇق. بۇ يەردە قوپاپ ئۇنىڭ سەۋەبلىرى ھەققىدە ئىزاھات توختىلىپ ئۆتمەيمەن. دېمەك، شۇ ۋاقتىدا ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى رابىيە خانىم رەئىسلىك قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ھازىرقى مەۋجۇت كادروسىدا بار ئادەملەرنىڭ 60-70 پىرسەنتى شۇ ۋاقىتتا يوقتى. رابىيە خانىم چىققاندىن كېيىن، مەيلى ھازىرقى، مەسىلەن، سېيىت تۈرك ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا رابىيە خانىمدىكى ناھايىتى كۈچلۈك بىر رەھبەرلەرنىڭ بىرى. ئۇيغۇر مىللىي ھەرىكىتىدە پەۋقۇلئاددە زور قەدەم تاشلىغان، تۈركىيەدە ناھايىتى قاتتىق ئۇيغۇر داۋاسىنى ئاڭلىتىۋاتقان بىر ئىنسان. مەسىلەن، 2004-يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلغاندىن كېيىن رەھبەر نېمىسى بارمىدى سېيىت تۈرك؟ يوقتى. ۋەكىلدى. ۋەكىلدى شۇ ۋاقىتتا. ۋەكىللىكنىمۇ بىز قىلامدۇق، قىلمامدۇق دەپ تالاش-تارتىش قىلىپ يۈرگەن بىر ئىنسان. ھازىر قايسى ۋەزىيەتكە كەتتى؟ بۇ سېيىت تۈركنى رابىيە خانىم رەئىس بولغاندىن كېيىن ئەكەلدى. كېلىڭ بۇ يەرگە دەپ، ئىقتىدارىڭىز باركەن دەپ. ئەسقەرجاننى كىم ئەكەلدى مۇئاۋىن رەئىسلىككە؟ رابىيە خانىم ئەكەلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى بولدى. سەمەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسىنى رابىيە خانىمنىڭكى تەكلىپى بىلەن، بىۋاسىتە نېمىسى بىلەن، بېسىمى بىلەن سەمەت دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى بولدى. مەمەت توختى. مەمەت توختىنى كېيىن ياۋروپاغا مەسئۇل قىلدى. ھۈسەن، ھەسەن ھۈسەن ئاكىنى ئاۋسترالىيەنىڭكى ئۇ تىنچ ئوكيان رايونىغا مەسئۇل مۇئاۋىن رەئىس قىلدى. بۇ پۈتۈنلەي رابىيە خانىمنىڭكى نېمىسىدىن كېيىن بۇ قۇرۇلتاينىڭكى تەشكىل، بۇرۇن بۇ بىر مۇئاۋىن رەئىس بارتى، بىر رەئىس بارتى قۇرۇلتاينىڭكى. ھازىر بەش دانە مۇئاۋىن رەئىسى بار. ھەر قىتئەدە. ھەر قىتئەدە ۋەكىللىرى بار. ناھايىتى كۈچلۈك، ناھايىتى ياخشى بىر تەشكىلىي جەھەتتىن ناھايىتى زورايغان بىر ۋەزىيەتكە كەلدى. بۇ قانداق بولۇپ باشلىنىپ كەتتى؟ بۇ يەردە بۇ پۈتۈنلەي بۇ پىتنە-پاسات، بۇ خىتاينىڭكى مەخسۇس رابىيە خانىمنى ئۇپرىتىش ئۈچۈن، خەلقىمىز ئىچىدىكى ئىززەت-ھۆرمىتىنى تۆكۈش ئۈچۈن قەستەن ئويدۇرۇپ چىقىۋاتقان بىر نەرسە. مېنىڭچە، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىك قاتلىمىدىكى، شۇنداقلا ئىزچىل تۈردە ئۇيغۇر مىللىي ھەرىكىتىدىكىلەر ئەگەر ۋىجدانى بولسا، خەلقىمنىڭ تەقدىرى ئۈچۈن يىغلاپ، بۇنىڭ مۇجادىلە قىلىۋاتقان ھەرقانداق ئەقەللىي ۋىجدان ئىگىسى بولسا، بۇ ھەقىقەتنى ئېتىراپ قىلىدۇ، ھېچكىم ئىنكار قىلمايدۇ. مەن رېئاللىقنى سۆزلەۋاتىمەن. چۈنكى 96-يىلى قۇرۇلتاينىڭ، ياشلار قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچىسى مەن. 99-يىلدىكى شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچى ئەزاسىمەن. 2004-يىلدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچى ئەزاسىمەن. بۇنىڭ ئىچكى ئەھۋاللىرىنى ناھايىتى ئوبدان بىلىمىز. شۇڭا بۇ يەردە مەن بايا نېمە ئۈچۈن مەن مۆھتەرەم ئەركىن ئالپتېكىن ئەپەندىنىڭ ئۈچ شەرتىدىن باشلىدىم؟ چۈنكى بۇ يەردە لىدېرنىڭكى، رەھبەرنىڭكى قوللىشىغا، ھىمايىسىگە ئېرىشەلمىگەن ھېچبىر تەشكىلات، خۇددى بايا مەن دەپ ئۆتكەندەك، ھېچقايسى پۇت تىرەپ تۇرالىغان ئەمەس. 92-يىل شۇنداق ھەيۋەتلىك قۇرۇلتاي، مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن بىزنىڭ مەرھۇم لىدېرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭكى قوللىشىغا ئېرىشەلمىگەن. شۇنىڭ بىلەن پالەچ بولىدۇ. لىدېرنىڭ قوللىشىغا ئېرىشەلمىگەندىكىن مەۋجۇتلۇقىنى ساقلىيالمىدى. ئۇ لىدېرنىڭ قوللىشىغا ئېرىشەلمىدى ھەم لىدېردىن كېيىن لىدېر بولۇشقا ئەڭ كۈچلۈك نامزاتلارنىڭ بىرى بولغان ئەركىن ئالپتېكىن ئەپەندىمنىڭ قوللىشىغا ئېرىشەلمىدى. مەسىلەن، 92-يىلدا قۇرۇلتايدا ئەركىن ئالپتېكىن ئەپەندىم قۇرۇلتاينىڭكى باش كاتىپى بولۇپ سايلانغان. شۇ يەردە ۋەزىپە ئالماي ئىستېپا بېرىپ كەتتى. بەلكىم بۇنىڭ ھەر خىل سەۋەبلىرى بار. ئىجابىي، سەلبىي ھەر خىل سەۋەبلىرى بار. بۇ يەردە سەۋەب ھەققىدە توختالمايمىز. بۇنى كېيىن تارىخچىلار يازىدۇ. دېمەك، بۇ يەردە لىدېرنىڭ قوللىشىغا، لىدېرنىڭ ماقۇللۇقىغا، لىدېرنىڭ تەستىقىغا ئېرىشمىگەن ھېچبىر تەشكىلات ئۆزىنىڭ ۋەكىللىك، مەركەزلىك ئورنىنى ساقلاپ قالالمىدى. ھېچبىر ئۇيغۇر سىياسىي پائالىيەتچى بۇ تەشكىلاتلاردىن ئۇزۇن مۇددەت رەسمىي لىدېرلىك سۈپىتىدە، رەھبەرلىك سۈپىتىدە پۇت دەسسەپ تۇرالمىدى. بۇ ساۋاقنى ئەركىن ئالپتېكىن ناھايىتى ئوبدان بىلگىنى ئۈچۈن مۆھتەرەم ئاكىمىز شۇڭا بۇ شەرتنى قويغىنى، تۇرۇپلا چىقىپ قالغان بۇ شەرت ئەمەس بۇ. شۇڭا بۇ يەردە بىز بۇ ھەقىقەتتە چىڭ تۇرۇشىمىز كېرەككەن، بۇ يەردە خەلققە ھەق بىلەن ناھەقنى ئېنىق چۈشەندۈرۈشىمىز كېرەك، سۆزلەپ چۈشەندۈرۈشىمىز كېرەك. ئىقتىسادىي جەھەتتىن مەسىلەن دەپ ئۆتتۈم. رابىيە خانىم 2005-يىلى قۇرۇلتايغا رەئىس بولدى، 2006-يىلى. رەئىس بولغاندا بىز رابىيە خانىمغا ئەركىن ئالپتېكىن ئەپەندىمنىڭكى سەپەرۋەرلىكى بىلەن رابىيە خانىمغا 100 مىڭ ئاۋرولۇق بىر چەك تەقدىم قىلىمىز دەپ سەپەرۋەرلىك ئېلىپ باردۇق. ئۇ سەپەرۋەرلىك ئېلىپ بېرىپ چەكنى رابىيە خانىم تۇتۇپ قالدى، ئىچىدە پۇل بارمۇ يوقمۇ، ئۇنى خۇدايىم ئۆزى بىلىدۇ. باياقتا رابىيە خانىم يەنە قۇرۇلتاي قايتۇرۇپ بەردى. ئۇنىڭدىن كېيىن قوپاپ توختاپتۇ، بۇ خەققە يۇيۇلۇپ قالسا، بۇ ئامېرىكىدا يۇيۇلۇپ قالدۇق، چاتاق ئىكەن. بۇ مىدىر سىدىر قىلغىلى بولمايدىكەن ئادەم. بىزنىڭ ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ بەلگىلىك ئۆزىگە تۇشلۇق مەخپىيەتلىكى بار، مەخپىي پىلان پروگراممىلىرى بار دەپ تۇرۇپ، مۇستەقىل ئىقتىساد توپلايمەن دەپ، بۇ يەردە ئۇيغۇر ئۆيى سېتىۋېلىش شوئارى ئاستىدا ئىقتىساد سەپەرۋەرلىك ھەرىكىتى ئېلىپ باردى. بۇنىڭغا ئاشۇ تاپمىغان غەيۋىتىمىز، پىتنە پاساتىمىز، قىلمىغان تۆھمىتىمىز قالمىدى. ۋاي، خىيانەت قىلىپ كەتتى، ھېسابىنى بەرمىدى. 50-60 مىليون دوللار پۇلنى تاشلاپ قويۇپ، ئالتە-يەتتە بالىسى تۈرمە نېمىدە، ۋەتەن ئىچىدە. ھەممىدىن كېچىپ چىققان ئادەم سەن قوپاپ سېنىڭ بەرگەن بىر 100 مىڭ دوللىرىڭ، 200 مىڭ دوللىرىڭ خىيانەت قىلغان بۇ يەردە. نېمە بۇ يەردە مەقسەتلىك رابىيە خانىمنى بۇ يەردە، يەنى خەلقىمىز ئىچىدىكى ئىناۋىتىنى يەرگە ئۇرۇش. بۇ يەردە رابىيە خانىم چىققاندىن كېيىن ئىقتىساد توپلاندى. توپلانغاندىن كېيىن مەخسۇس ياۋروپادا تۇرۇشلۇق، ياۋروپا پارلامېنتى تۇرۇشلۇق ۋەكىل قىلىپ مەمەت توختى ئەپەندىنى ئىشلەتتى. مەمەت توختى ئەپەندىمۇ بۇ يەردە كەينى-كەينىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باشقا رەھبەرلىرى بىلەن بىرلىشىپ ئولتۇرۇپ، ناھايىتى قەشقەر كونفېرانسى، ناھايىتى چوڭ كونفېرانسلارنى ئۆتكۈزدى بىر قانچە قېتىم. بۇنىڭكى داۋانىڭ توڭلىشى نۇقتىسىدىن ئېيتقان ۋاقتىدىمۇ بۇنىڭ رولى ناھايىتى چوڭ بولدى. ئۇنىڭدىن باشقا رابىيە خانىمنىڭ ۋە باشقا ئۇيغۇر سىياسىي پائالىيەتچىلىرىنىڭكى پائالىيەت دائىرىسى، ھەرىكەتچانلىقى بىراز كېڭەيدى، زورايدى. شۇڭا بۇ يەردە بىز رېئاللىقنى ھەرگىز ئىنكار قىلماسلىقىمىز كېرەك. مۇشۇ تارىخ ئاچچىق ساۋاقلاردىن بىز دەرس ئېلىشىمىز كېرەك. مەۋجۇت لىدېرىمىزنىڭكى قەدرىنى قىلىشىمىز كېرەك. بايا ئابدۇرېھىمجان، ھۆرمەتلىك ئابدۇرېھىمجان ئەپەندىم سۆزلەۋاتقان ۋاقتىدا بىر نۇقتا ئەقلىمگە كەلدى. مەسىلەن، بەزىلەر دەيدۇ، ۋاي، ئاشۇ دېموكراتىيە دېگەن بۇ ئۇقۇمنى قالقان قىلىۋالدى. ۋاي، ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى ئىككى قېتىم رەئىس بولدى، ئۈچىنچى قېتىم بولمايدۇ. ۋە بىزنىڭ قۇرۇلتاينىڭ رەئىسىمۇ لىدېر دېگەنمۇ بىر قېتىم، ئىككى قېتىم بولۇش كېرەك، ئۇنىڭدىن ئارتۇق بولسا بولمايدۇ دېدى. يا بىزنىڭكى بۇ ئۇيغۇر مىللىي ھەرىكىتى نوقۇل ھالدىكى ئىدېئولوگىيەلىك بىر سىياسىي تەشكىلات ئەمەس، مۇستەقىل دۆلەت قۇرۇلغان بىر نەرسە ئەمەس بۇ. بۇ 20-30 مىليون ئۇيغۇر خەلقىنى ئازاد قىلىمەن دەپ ئېلىپ بېرىلىۋاتقان بىر مىللىي كۈرەش بۇ. بىر ئەسىر مىللەتلەرنىڭكى تارىخىدا بىر لىدېرلىككە 3 يىلدا، 6 يىلدا بىر چىقمايدۇ، 50 يىلدا، بالدۇر چىققان 100 يىلدا بىر چىقىدۇ. بۇنى پۈتۈن دۇنيا پەيلاسوپلىرى ئېتىراپ قىلغان بىر نۇقتىئىنەزەر. بۇنى قوپاپ، بىرلىرىدە چىقىپ 6 يىل سەن قۇرۇلتاينىڭ رەئىسى بول، 6 يىلدىن چۈشۈپ كەتكەن باشقا بىر لىدېرنى چىقىرىمىز. بۇنداق ئىش بولمايدۇ. قانداق، ئۇنداق ئاسانمۇ لىدېر چىقىرىش بىر مىللەتتىن؟ لىدېر يېتىشتۈرۈلمەيدۇ. كوچىدا تېرىۋالغان بىر نەرسە بولسا ئۇ. بۇ يەردە قوپاپ، تامام دېموكراتىيەمۇ دە. سېنىڭ ئامېرىكانىڭ تۈزۈمى 2 يىل كەينى-كەينى بولىدىكەن. بىزنىڭ بۇ يەردە دۇنيانىڭ ئەڭ دېموكراتىك دۆلىتى گېرمانىيەدە ھېلمۇت كول 20 يىلغا يېقىن باش مىنىستىرلىق قىلدى. مېركېل ھازىر 8 يىل. 8 يىل بولدى، رابىيە خانىمدىن تېخى 2 يىل ئارتۇق بۇ يەردە باش مىنىستىرلىق قىلىۋاتىدۇ. بۇنىڭ كىم دىكتاتور دېدى؟ خەلقى سايلىسا سايلىيۋېرىدۇ. سېنىڭ ئېھتىياجىڭغا قاراپ تۇرۇپ، 6 يىلدا بىر بولسا بولمايدۇ، 3 يىلدا بىر بولسا بولمايدۇ، 2 يىلدا بىر بولسا بولمايدۇ. ئۇنداق دەيدىغان ئىش يوق. دېموكراتىيە دېگەن نېمە؟ دېموكراتىيە دېگەن ئەركىن سايلام، ئەلۋەتتە. خەلقنىڭ ئەركىن ئىرادىسى دېگەن گەپ. دېموكراتىيە دېگەن گەپ ھەرگىزمۇ ئىككى قېتىمدىن ئارتۇق سايلىنىشقا بولمايدۇ، ئۈچ قېتىمدىن ئارتۇق سايلىنىشقا بولمايدۇ دەپ خەلققە بېسىم ئىشلىتىش ئەمەس. بۇ غەيرىي دېموكرات بولىدۇ. دېموكرات بولساڭ، ئەگەر سېنىڭ ۋەكىلىڭ، سېنىڭ خەلقىڭ سايلىسا، 100 قېتىم سايلىسا، 100 قېتىم خەلقىڭنىڭكى ئىرادىسىگە كاپالەتلىك قىلىشىڭ كېرەككى، مانا بۇ دېموكراتىيە. بۇ دېموكراتىك چۈشەنچە بۇ. ھەرگىزمۇ قوپاپ، بۇ يەردە قوپاپ، 3 يىل، 4 يىل، 6 يىلنى دېموكراتىك ئۆلچەم قىلمايمىز. دېموكراتىك ئۆلچەم دېگەن خەلقنىڭ ئەركىن ئىرادىسى بولىدۇ. ۋەكىللەرنىڭكى ئەركىن ئىرادىسى بولىدۇ. ئۇنداق ۋاقىتتا سەن ھېلمۇت كولنى دىكتاتور دەمسەن، مېركېلنى دىكتاتور دەمسەن، ساچېر خانىم 20 يىلغا يېقىن ئەنگلىيەنىڭ باش مىنىستىرى بولدى. ئۇنى بىرسى دىكتاتور دېدىمۇ؟ ئۇنىڭغا شەك بار. ھەر بىر دۆلەتنىڭكى ئۆزىگە تۇشلۇق سايلام پىرىنسىپلىرى بار. ھەر بىر دۆلەت ئۆزىنىڭ دۆلىتىنىڭ ئېھتىياجى، خەلقىنىڭ تەلىپىگە قاراپ تۇرۇپ، ئۆزىنىڭ ئاساسىي قانۇنىنى بېكىتىدۇ، ئاساسىي قانۇنغا ئاساسەن سايلام ئېلىپ بارىدۇ. بىز ئۇيغۇر خەلقىمۇ ئۆزىمىزنىڭ مەۋجۇت لىدېرىنىڭ ئالاھىدىلىكىگە، يېشىغا ۋە ئىقتىدارىغا قاراپ تۇرۇپ، نىزامنامىمىزنى شۇنىڭغا قاراپ ئۆزگەرتىشىمىز كېرەك ۋە شۇ نىزامنامە بويىچە بىز بۇ يەردە نېمە قىلىشىمىز كېرەك؟ چىقىپ 2 يىلدا بىر ئالماشتۇرىمىز، 3 يىلدا بىر ئالماشتۇرىمىز دەپ. يا قېنى ئۇنداق دەپ باقسۇن، ئاشۇنداق لىدېر شۇنداق جىقمۇ بىزدە؟ چىقمىدى. 50 يىلدا، 100 يىلدا بىر چىقىدىكەن. بۇ پۈتۈن ئەسلىمىلەردە ئاشۇنداقكەن. بىر ھەقىقەت بايقىلىپ قاپتۇ. بۇ لىدېر دېگەن بۇ ئاسان نەرسە چىقىدىغان نەرسە ئەمەس. بىر بارنىڭ قەدرىنى قىلايلى. بىز، مەن بەزىدە شۇنىڭغا بىراز قايناپ قالىمەن. ئەمدى ئەلۋەتتە باشقا مىللەتلەردىن باردۇر. بىزدەك بىر مىللەتنىڭكى لىدېرىنىڭكى قەدرىنى، بىر لىدېرنى خارلايدىغان، خورلايدىغان باشقا بىر مىللەت ناھايىتى ئاز بولسا كېرەك دەپ ئويلايمەن. بۇ تارىخىمىزنىڭ، يېقىن تارىخىمىزغا قارايدىغان بولساق. مەسىلەن، ئاشۇ خوجانىياز ھاجىم سابىت داموللامنى 1933-يىلى، 34-يىلى ئاشۇ نېمىدە تۇتۇپ، قەشقەردە تۇتۇپ، بىر دۆلەتنىڭ قۇرغۇچىنى سەككىز شېرىك بىلەن، ئاتقا، ئېشەككە، قېچىرغا بولسۇن، نېمىگە بولسۇن، بىر كەتۈر مىنگۈزۈپ، قولىنى باغلاپ، ئاشۇ ئاقسۇدىكى شىڭسەننىڭ ئالدىغا ئاپىرىپ تاپشۇرۇپ بەرگەن. 15 كۈن. ھە، 15 كۈن يولغا ماڭغۇچە بىر ئۇيغۇر قوپاپ، يا ئەكېتىپ بارغان ئەسكەر قوپاپ، ما جۇمھۇرىيەتنىڭ قۇرغۇچىسى، بىزنىڭكى ماۋۇ باش مىنىستىرىمىزدە پۈتۈن جۇمھۇرىيەتنى ماۋۇ قۇرغان، نەگە ئاپارىسەن، نەگە كېتىۋاتىسەن دېمىگەن ھېچكىم. ئاپىرىپ خىتايغا تاپشۇرۇپ بەرگەن، خىتاي كاللىسىدا. ئېلىخان تۆرە 1944-يىلى قوپاپ، غىپپىتاڭ بىر كېچىدە روسلار ئەكىرىپ كېتىپ يوقاپ كەتسە، ھېچكىم، بۇ نەگە كەتتى، بۇ بىزنىڭ پىرېزىدېنتىمىز دەپ ھېچكىم ئىستەك سورىغىنى قىلمىغان. سوراپمۇ قويمىغان. ئەخمەتجان قاسىم قوپاپ، 48-، 49-يىلى قەستكە چۈشۈرۈپ شېھىت بولدى. كەلگەندىن كېيىن يىغلاپ، جىنازىسىنى چۈشۈرۈپ، نامىزىنى چۈشۈرۈپ، كۆمۈپ قويدۇق. كۆمۈپ قويدۇق. جىددىي، قاتتىق بىر نارازىلىق بولمىدى. ئۇنىڭدىن كېيىن نېمە بولدى؟ چىقساق، مەمتىمىن بۇغرا ئەپەندىممۇ 64-يىلى ئېسىمدە بولسا كېرەك، 64-يىلى شاھادەتكە ئېرىشىپتۇ. ۋاپات بولغان ۋاقتىدا مېنىڭ ئاڭلىشىمچە، ئەگەر راست بولسا، 2 ئايلىق ئۆينىڭ كىراسىغا قەرز كەپتۇ شۇ ۋاقىتتا. بىر خوتەن خەلىپىسى بولغان، بىر داۋا، بىر قولىدا ئەلەم، بىر قولىدا قەلەمنى تۇتقان مۇشۇنداق بىر ئادەم. شۇ ھالغا چۈشۈپ قالغان. شۇ ۋاقىتتا بىزنىڭ بايلىرىمىز يوقما چەت ئەلدە؟ بار. مەن 1993-يىلى تۈركىيەگە چىقسام، ئەيسا ئەپەندى، مۆھتەرەم ئەيسا ئەپەندى ئىنتايىن قىيىن شارائىت ئىكەن ئىقتىسادىي جەھەتتىن. ئۇ ۋاقىتتا چېگرا ئېچىلدى خىتاي بىلەن سودا قىلىشقا. ئەيسا ئەپەندىنىڭ يېنىغا بارسا، خىتاي بىلىپ قالسا، ئۇنداق مېلىمىزنى تارتىۋالدى دەپ ھەممىدىن قېچىپ كېتىپتىكەن. ئادەم قالماپتىكەن ئەتراپىدا. كۈرەش كۆسەمنى دەيلى بولدى، بىزنىڭ ئۇيغۇر ياشلىرىمىزنىڭ بىر لىدېرىنى دەيلى. ئۇنىڭدىن تېخى ۋاپات بولۇشتىن 5 كۈن، 10 كۈن بۇرۇن ئاشۇ تاپمىغان گېپىمىز قالمىدى كەينىدىن. ئاقچى، دۇمباقچى، پالان پەشمەت، يەنە بىر قىلمىغان تۆھمەتلەر، قىلمىغان ھاقارىتىمىز نېمىمىز قالمىدى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن باشتا بېرىپ. ھە، ئۆلۈپ كەتكەندىن كېيىن ھەممىدىن بۇرۇن بېرىپ ئاشۇ يەردە جىنازىسىنى يىغلاپ، تاس قالدى، ئۆلۈپ قالدى. دېمەك، بۇ يەردە بىز لىدېرنىڭ قەدرىگە يېتىشىمىز كېرەك. بۇ يەردە بىزگە باشلامچى بولۇۋاتقان، لىدېر بولۇۋاتقان بىر ئىنسان ئادەتتىكى ئىنسان ئەمەس. پەۋقۇلئاددە بەدەل تۆلىگەن بىر ئىنسان، بىر ئانا. بالىلىرىدىن كەچكەن، مېلىدىن كەچكەن، تۈرمىدە ياتقان بىر ئىنساننىڭ لىدېر بولمىقى ھەممىدىن كېچەلىگەن ۋاقتىدا پىداكار ئىنسان لىدېر بولالايدۇ بۇ يەردە. بەزى ئىنسانلار شۇنى ئارىلاشتۇرۇپ قويىدۇ. كەسپىي خانىم بىلەن لىدېرنى. ۋاي پالانى دوكتور، پالانى پروفېسسور، يەتتە تىل بىلىدۇ. بۇنداق ئالىم، ئۇنداق ئالىم. ئەلۋەتتە، بىزنىڭكى مىللىي كۈرەش سېپىمىزدە ئىقتىدارلىق كەسپىي خادىملارغا ئېھتىياجىمىز بار، بۇلار بار ھازىر ئىچىمىزدە. ئەمما لىدېر دېگەن ئۇ كەسپىي خادىم ئەمەس. ئۇ لىدېرگە قويىدىغان شەرت بىلەن كەسپىي خادىمغا قويىدىغان شەرتنى بىر-بىرسىگە ئارىلاشتۇرۇۋەتمەسلىكىمىز كېرەك. ئۇ لىدېر دېگەن خەلقىمىز ئىچىدە يېتىپ چىقىدۇ. نۇرغۇن پىداكارلىقلارنى تەلەپ قىلىدۇ. نۇرغۇن جەريانلارنى بېشىدىن ئۆتكۈزىدۇ. مەيلى ئوقۇسۇن، ئوقۇمىسۇن، پىداكار، نېمىلىك، ئاكادېمىيەلىك سالاھىيىتى بولسۇن، بولمىسۇن، ئۇ مۇھىم ئەمەس بۇ يەردە. ئۇنىڭ خەلققە بولغان سۆيگۈسى، مېھرى-مۇھەببىتى، ئۆزىنىڭ داۋاسىغا بولغان ئىشەنچى، تۆلىگەن بەدىلى، پىداكارلىقى، بۇلارنىڭ ئۆلچىلىدىغان نەرسە. دېمەك، بۇ يەردە خەلقىمىز، مېنىڭ مۇشۇ تېلېۋىزىيە ۋاسىتىسى ئارقىلىق دەيدىغىنىم شۇ، بىزنىڭكى مىللىي رەھبىرىمىزنىڭ، مەۋجۇت رەھبىرىمىزنىڭ، مەنىۋى ئانىمىز رابىيە خانىمنىڭكى بۇ قەدرىنى قىلىشىمىز كېرەك. ھازىر يېشى 65نى ئېشىپ كەتتى. بىز قانچىلىك پايدىلىنالىساق، قەدىرلەپ، ئاسراپ، شۇنچىلىك جىق پايدىلىنىۋالساق رابىيە خانىمدىن، شۇنچە ياخشى. ئەگەر خالىسا بولىمەن دېسە، پۈتۈن چەت ئەلدىكى ھەممە تەشكىلاتىمىزغا رەئىس بولسۇن. مەيلى، ھەممىسىگە رەئىس بولۇۋالسۇن. قوللايلى. يېتەركى مەن بولىمەن دەيدىغان ئىش بولسا. بۇ يەردە ئۇ رابىيە خانىمنىڭ بايا كىم، بىرەيلەن ئىزاھلاپ ئۆتتى، رابىيە خانىمنىڭكى بۇ قۇرۇلتايغا رەئىس بولۇشى، بولماسا ئۇنىڭدىن چۈشۈپ كېتىشى، رابىيە خانىم ئۈچۈن ھېچقانداق ئىش يوق. ھېچقانداق بىر يوقىتىش يوق. بۇ يەردە يوقىتىش مىللەتكە بولىدۇ، داۋا بولىدۇ، قۇرۇلتايغا بولىدۇ. ئۇ مىللىي رەھبەر ئەپ بېرىۋېرىدۇ ئۆزىنىڭ داۋاسىنى. ئۆزى بىر ماركا خەلقئارادىكى. بۇ ماركا ئاستىدا ئۆزىنىڭ داۋاسىنى ئەپ مېڭىۋېرىدۇ. ۋە بۇ يەردە رەسمىي رابىيە گۇرۇھى شەكىللىنىپ بولدى ئۇيغۇر مىللىي ھەرىكىتىدە. رابىيە خانىمدىن قالسىمۇ، بۇ داۋاغا رابىيە خانىمنىڭ پىرىنسىپلىرى بويىچە ئىگە چىقىدىغان بىر كۈچلۈك بىر رابىيە قادىر گۇرۇھى بار. بۇنىڭ ئىزباسارلىرى بار چەت ئەلدە ئىشلەۋاتقان. شۇڭا بىز رابىيە خانىم، جانابى ئاللا سالامەت، ئۇزۇن ئۆمۈر ئاتا قىلسۇن. ھەممىمىز تىلەيمىز، ئەلۋەتتە، مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن. بۇ يەردە، ئەلۋەتتە، ئۆمرىنى ئۇزۇن قىلسۇن دەيمىز، ئەمما ئۇنداق كۆپ ۋاقتىمۇ يوق. بىر ئانىنىڭ بىر بەلگىلىك بىر ئۇنىڭ ئىقتىدارى بەلگىلىك دەرىجىگە بارغاندا، ياشانغان ۋاقتىدا ئىقتىدارى قالدى سالامەتلىك تۈپەيلى. ھازىر جىق بىر ۋاقتى يوق. بۇنىڭ قاپاپ تۇرۇپ بۇ يەردە 2 يىل، 6 يىل رەئىس بولۇپ كەتتى. يەنە بىر مانچە يىل رەئىس بولۇپ كەتسە قانداق بولىدۇ دەپ بۇ يەردە ئۆكتە قوپماي، بۇ يەردە ئەجەب بىر ياخشى، خۇدايىم بىر يەنە بىر 6 يىل رەئىس بولىمەن دەيدۇ، ئەجەب بىر ياخشى بولدى، مىللىتىمىزنىڭ تەلىيى باركەن دەپ سالامەتلىك تىلەپ دۇئايىمىزدا. پېشىغا مەھكەم ئېسىلىپ، مېڭىشىمىز كېرەك كەينىدىن دەپ ئويلايمەن. شۇ يەردە مانا بىر ئازراق پىكىر قاتناشتۇرغۇم كەلدى. ئەگەر ھازىر ھەم بىر دېموكراتىك پىرىنسىپنى ئوتتۇرىغا قويۇپ قارشى چىقىۋاتقانلار، ئەگەر بۇ چەت ئەلدە دىنىي ساھەدىكىلەر، مەسىلەن، دىنىي ساھەدىكىلەرنىڭ ئۆزى رابىيە قادىر خانىم ئانىمىزغا سەل ناغايىنلىق تەرىپى كۈچلۈكرەك بولغان بولسا، يەنە مۇشۇ دېموكراتىك شەكىل بىلەن قارشى چىقىۋاتقانلار باشقا بىر توننى كىيىپ، دىنىي شەكىل بىلەن قارشى چىققان بولاتتى شۇلار. بۇ مۇسۇلمان مىللەتكە بىر ئايالنىڭكى رەھبەر بولۇشى دۇرۇس بولمايدۇ دەپ پەتىۋا چىقىرىپ، ئا تەرەپتىن ئاندىن كېيىن بۇ خەلقىمىزنىڭكى دىنىي ئەقىدىسىدىن پايدىلىنىپ تۇرۇپ، ئۇنداق ئۇسۇل بىلەن قارشى چىققان بولاتتى. ئەمما چەت ئەلدىكى ئاساسلىق پۈتۈن دىنىي زاتلارغا ۋەكىللىك قىلىۋاتقان شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتى ئانىمىز رابىيە قادىر خانىمنى قوللاۋاتقانلىقى ئۈچۈن دىنىي شەكىلدە ئۇنداق بىر نەرسە ئوتتۇرىغا چىقالمايۋاتىدۇ. ئەمما دېموكراتىك شەكىل بىلەن، دېموكراتىك پىرىنسىپ بىلەن مانداق ئۇسۇل، بۇ ئەسلىدە پەقەتلا بىر، يەنى مۇناپىقلىق ھەرىكەت بۇ. بۇ ئۇيغۇر دەۋاسىنىڭكى تەرەققىياتىغا، ئۇيغۇر دەۋاسىنىڭكى قانۇنلۇق رەھبىرى بولغان، ئۇيغۇر مىللىتىنىڭ لىدېرى بولغان بۇ شەخسكە يەنە ھەر خىل ئۇسۇل بىلەن قارشى چىقىشنىڭ ئۆزى بۇ خىتاينىڭ ئىرادىسى. رەھمەت. يۇقىرىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچى ئەزاسى، سىياسىي ئوبزورچى، مۇستەقىل تەتقىقاتچى پەرھات تۇرغۇنقاش ئەپەندىم ئۇيغۇر مىللىي ئازادلىق ھەرىكىتىنىڭ ئۆتمۈشىنى، بۈگۈنىنى ۋە بۇ داۋايىمىزنىڭ كېلەچىكى بىلەن رابىيە ئانىمىزنىڭكى مۇناسىۋەتلىرىنى ناھايىتى ياخشى تونۇشتۇرۇپ، چۈشەندۈرۈپ بەردى بىزگە. يەنە بۇ توغرۇلۇق ئوسمانجان ئەپەندىنىڭ، ئابدۇرېھىمجان ئەپەندىنىڭ باشقا قىستۇرىدىغان سۆزلىرى بولسا يەنە ئاڭلايمىز. ناھايىتى ياخشى ئەتراپلىق پىكىر بولدى. پەرھات تۇرغۇنقاش ئەپەندىمۇ ناھايىتى تەپسىلىي ئوتتۇرىغا قويدى. مەنمۇ ئۆزۈمنىڭكى كۆز قاراشلىرىمنى ئوتتۇرىغا قويدۇم ئەمدى. شۇنچىلىك ئاڭلىساق يېتەر خەلقىمىزمۇ. ئاساسلىق ئەمدى كۆپچىلىك مۇشۇ سۆھبەتنى ئاڭلاپ، سۆھبەتنى كۆرۈپ، بىر نەرسىنى ھېس قىلىشنى ئارزۇ قىلىمەن. يەنى بىز بۇ يەردە تۇرۇۋاتقانلار مۇنداق چىقىپلا ئۆزىمىزنىڭكى كۆز قارىشىمىز بىلەن، ئۆزىمىزنىڭكى پىكرىمىز بىلەن قىلىۋاتمايمىز. ئون نەچچە يىلنىڭ ياغى مۇشۇ دەۋانىڭ مەركىزى دەپ ئاتالغان، مۇشۇ گېرمانىيەدە، مۇشۇ ميۇنخېندا ياشاۋاتقان ھەر خىل تەشكىلاتلارنىڭ ئىچىدە ئىزچىل بولۇپ كېلىۋاتقانلىقىمىز ئۈچۈن بۇ پىكرىمىزنى ئوتتۇرىغا قويۇۋاتىمىز ھازىر. ھە، بۇنى خەلقىمىز بۇنداق ئەستايىدىل مۇئامىلە قىلىشىنى ئارزۇ قىلىمەن. سىزنىڭ بىر يۈرەك سۆزىڭىز بولسا، پەرھات ئەپەندىم. ناھايىتى كۆپ رەھمەت. يەنە قايتا-قايتا ئۇيغۇرىستان ئازادلىق تېلېۋىزىيەسىگە قايتا-قايتا ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. خىزمىتىڭلارغا مۇۋەپپەقىيەت تىلەيمەن. بۈگۈن ناھايىتى ئەھمىيەتلىك بىر سۆھبەت بولدى دەپ قارايمەن. ھۆرمەتلىك ئوسمانجان، ئابدۇرېھىمجان ئەپەندىنىڭ قىممەتلىك پىكىرلىرى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. ئىشىنىمەنكى، خۇددى ئابدۇرېھىمجان ئەپەندىم دەپ ئۆتكەن، خەلقىمىز ناھايىتى ۋاپادار، كۆيۈمچان بىر خەلق. ھامان ھەق بىلەن ناھەقنى ئېنىق ئايرىيدۇ دېگەن 100% بىر ئىشەنچ بىلەن. كۆپ رەھمەت. ئوسمانجان ئەپەندىم. ئەلۋەتتە، يۇقىرىدا پەرھات ئەپەندى بىلەن ئابدۇرېھىمجان ناھايىتى ياخشى خۇلاسىلەپ ئۆتتى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ قېتىمقى يىغىنىنىڭ مۇۋەپپەقىيەتلىك بولۇشىنى تىلەش بىلەن بىرگە، ئەلۋەتتە، كېيىنكى 6 يىلدا رابىيە قادىر خانىم رەئىسلىكىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ، بولۇپمۇ قۇرۇلتاينىڭ تەشكىلىي خىزمەتلىرىگە كۆپرەك كۈچ ئاجرىتىشىنى، چۈنكى بۇندىن كېيىن قۇرۇلتاينىڭ ۋەزىپىسى ئەمدى خەلقئارا سىياسىي كۈچلەرنىڭ ياردەم ئېلىش باسقۇچى بولىدۇ. بۇ باسقۇچتا ئەگەر تەشكىلىي خىزمەت، يەنى تەشكىلات ئىچىدىكى خىزمەت مۇناسىۋەتلىرى بىر تەرەپ قىلىنمىسا، ئۇ چاغدا خەلقئارا سىياسىي كۈچلەرنىڭكى ياردىمىدىن بىز ئايرىلىپ قېلىشىمىز خەۋپى ئىنتايىن يۇقىرى دەپ قارايمەن. كۆپ رەھمەت. دېمەك، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرۈرمەن قېرىنداشلار، ئەزىز ئۇيغۇرىستانلىقلار، بۈگۈنكى بۇ سۆھبەت ۋە مۇنازىرە پروگراممىمىزنىڭ يەنە ئاخىرقى باسقۇچىغا يېتىپ كېلىپ قالدۇق. ئەلۋەتتە، بۈگۈنكى بۇ پروگراممىغا قېتىلغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ قۇرغۇچى ئەزاسى، سىياسىي ئوبزورچى، مۇستەقىل تەتقىقاتچى پەرھات يورۇڭقاش ئەپەندى، ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ رەئىسى ئوسمانجان تۇرسۇن ئەپەندى ۋە ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇرېھىمجانغا كۆپ رەھمەت ئېيتىمىز. بۈگۈن ۋاقىت ئاجرىتىپ بۇ پروگراممىمىزغا قېتىلغانلىقىڭلار ئۈچۈن. ئەلۋەتتە، ئۈمىدىمىز شۇكى، قېرىنداشلار، يۇقىرىدا ھەممىڭلار ئاڭلاپ ئۆتتۈڭلار. دېمەك، بۇنداق سۆز-چۆچەك، گەپ-سۆزلەرگە ئىشەنمەسلىكىڭلارنى ئۈمىد قىلىمىز ۋە تارىختىن ئىبرەت ئېلىشىڭلارنى ياكى ئىبرەت ئېلىشىمىزنى ئارزۇ قىلىمىز. ۋە بۇ پروگرامما مۇناسىۋىتى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ياپونىيەنىڭ پايتەختى توكيودا ئېچىلىدىغان تۆتىنچى نۆۋەتلىك كېڭەيتىلگەن يىغىنىغا يەنە بىر قېتىم مۇۋەپپەقىيەت ۋە ئۇتۇق تىلەيمىز. كۆپ رەھمەت.